جن بو نزقال حزبي رو بلحد برك حف كان بلو بزخيل المجد دخلك على سبب داويت ثانك يو مامور زرو سلام نخل لكم بحبرة أنا وهذا حتى المساء إذا كان قدامي كلت داويت دانا ثانك قلت يو ثانك يو مامور زرو اوكي أنا حتى إذا لأني كابتي كبهال صنحي بزعبة نبوزحنت حزنا كن كيد صنحنا تردو دقم ريتون قبرل لنا ويكاني أبولشمنت ناي تي تردونا بزعبة بزحنت زبل مجلس نيرونو حجي بزعبة ديمقراسيا ناتزارب كان الناس راح كان من ديمقراسيا كتعوت النابلكا ديفرنسست أو دوك كتبلو تخيليخا حدا كلاي تحوتي of course مس نايس معي ربها هلاقي كبلا مستي ناتكا ناي بهلي بزحنات زي إيشو ناي مالتي كالتشوراليزم قلمتت إلكا تلعلو سي كمي ريكونسايل تقبرو مزحجي زعبا بزحنات داق مرئيتو نقبرو لنا كتب كلها زين كفلت مدلو خنيري ثانك يو دخل اي تحت توسكي بجمل لي داويت حاوي دحري الرددانا بزحنات داق مرئيتو نقبرو لنا هو إلو حجي تبزحنات نقول دلنا ديفرنس لازلايو هو ديفرنس نقبل على ناينا نقول دلنا يا سبجكت ناي مالتي كالتشراليزم كاني ني ديفرنس ايو زدهبن زطابقن زخلتيو كما ريكونسايل كون يخل اوكي وي حدا بوليتيكا حساب حدا كلس حساب ناب حدا وسون نوسون اوان حدا نجر تتقاملو دحر حدا وسون اوان كاني نعو كومبليتلي كيركا كال كجبري كال ديو اب مسرح مع ناي بوليتيكا ناي هاي حبرت سمع بالناي ثانك يو ثانك يو داويت اوكي فجأة اسماعيل لما هذا حطه هو أنا تي حتو تا حنتين هاي كالتشرال ناجرة مسين هاي تشاينيز وداي تحيزي بس لاني ما بردرو هو يسوونيرو زي عاد سي يبقى يقولوا داويت على كده دي بزحنا في شيء ديما بدأ ديمقراطي نتزاربنا كل الناس أما بديمقراطي مسرت كاني ديمقراطي كم محاضرة زلوا بزحنة هي بوتي خلي زي كالي وضع يويتي زلوا no الديمقراطي كنا نزارو زلنا يعني ديمقراطي أورد ديزي والدبات نجزارسو ديمقراطيك ديو ويكا ديمقراطي سلازا أمن مو right of خابت خالي different خون ويكا خالي program كله خالي vision خالي outlook نخلو سلاز مرسا ديو بلا يكوننا حجة الدقمريتو زدلزلو of dynamics ايوه يعني of dynamics نزي بزحنة زي نزي بزحنة زي نخيل ويكا نفقد صدي غيرو زخيلو زنبر دايناميكس أبو دغمريته هو يخلو له زبار سبالي يعني مالسي زخا انتاي مالتيو فانكشن ناتو وتكبارو ونت ناتو ويكاني سرح ناتو خلطة نجري يعني تودب خلطة نجري قدمها هقول له يعني تودب نصع زخنه ናይ ገለ ግሩፕ ኦፍ ፒፕል ወይ ከዓ ሓደ ክፋል ናይቲ ህዝቢ ዝኣምነሉ መርሆን ኣይዲዮሎጂን ፕሮግራምን ገለ መለተን ሒዝካ
أما خالوت كما خاص لو توادير كا ديمقراطي ስለዘፍቅደልካ ንኽትወዳደርን ንገለን ምሃ ፕሮሰስ ስለ ዘሎ እቲ ዲሞክራሲያዊ ኣሰራርሓ ከዓኒ ናቱ መደባት ናቱ ሕግታት ናቱ ታሹ ስለ ዘሎ ብኡ መሰረት ንኽትከይድ እዩ ያኒ ስለዚ እቲ ሓደ ሸነኽ ከግድ ወል ንስኻ እንድሕር ሲኢካ ነቶም ዝተሳዕሩ ሸነኻት ዝውክልዎ ሸነኻት ሓዊስካ بديمقراطياوي أجوا ويكا بديمقراطياوي سرعات يعني كمية محاضر لايف ناتهم مسي لايف ناتهم يعني زيركا قداينا السيتيزن بحدا هاجر ولا بحدا نيشن بحدا ستيت أو وش سلزخونهم توم زيجاتات في أبغى يهلو زي محاضرهم سب كمرص ديمقراطيكالي كمرص سلازلوهم صح سلازهم كاز بزح دبس سلازم صحها بس يخلها جنتهم العخاز وكلوا ويكان صحات وكلهم ترحوا تقلقل يعني نخلهم يها تقلقل يعني كلهم يها تقلقل حجي بقى إذا خلت نجارزي إذا خلت برهوزي للصح على شنخ سرحيو يعني أو عايز سرحيو زبلين بزحنة زقاوم نجاري يعني ديمقراطي أمين كاسي بزحنة كا كتي نجيت كتقبر ويكا كتنصف أي كائن يعني لأن أنت يبقى تفانكشن ويكا داينامكس ناتو تفانكشنين داينامكس ناتو أبى حدا وصلي مدرخ نتي نسخة تعين له تقرب له زلخا بايتا زلو قداي نسو أبسنت سلو زي اللي متى نقول له أنا أبو إجانك ختلع سلزلتها مهان صاحا بين خانس خطبقوا زي كاسة واسي مش هو كأحد يعني خمسين كلاسيكال تاشو غير كاسي ولا كبربل جميل كاسي كابزنيش تاني نقدر جميل كاسي نقول له سعر كاسي قبل الكوين كاسي نقول له تأجملها نقول له وكيل كامل كي تغيرها يعني زي هاتيوان زخنو هم بعلي تدروس هم بعلي مهم يوم يميرون يعني هذا بارتي خاني هو غيري يعني أنا سي ده ذكال كوينسي ولا ونتي ديمقراطياوي زراعات نسو زبز حساب كاب آمنوا له زبز حساب كاب تقبله ديمقراطيك يسلي ديمقراطي خاسي مريحو ناي حباري قداي أم على نموعال يعني قديتان هاتو سلازخونه يعني دي ديمقراطيك كتصعبان لك يعني لابلت منفسنا ودباتي ابي جزي قالسي وكان ايثيوبيا نابي ناي مقطامي قالسي اتي منفسنا ايتي اولا دبا نسي نيريا بزحنا تابز بصالو جزي هاني اتي زرعنايو تاريخ جيبو خنا بنسا خنكون كنا كسابي تحدى مطفى كمان تخيلي مال بزحنا زمصو قداي ماتي صعبين ناي بزحنت أبجينا زخي زلوا بزحنت زمصو قداي يعني أنا شعب جزء 5 حجين كورو زلنا يا ما يترو يجبروا له إذا قداي تباهيلو يعني هاسي برتا غميتك وسنا غميتك هاسي تزريب له تزخوه من البات كنده هيوت مدحنا نيرو على يعني ما هيك وكا تاريخاوي معبالي سلا انكنا ناي تاريخاوي معبالي سلازخونكا كساب حجين نوي عمتات زخيدي جيجا سلازفتن كانوا سهالنا هون تندا قبرك الناس عبكا كخيد يقولون يعني انت زي اللي سلمتا إساياس بعسرة سنة 1991 سي سبا أكيبو سي أواجاتي يعني نسي كتاتو لهم زلو سلازفتين خالي ماني هذا يلورون برسوق خبل اللي خيخيل لأنه انت أوجوا يعني من تا أويهم ومن تا أوي يعني سلازي زوين على يعني حجين أفتينا عندنا في خدمات بقى زي ديمقراطيك تاجو إن نقبله نجر كم زي حج زلوا ويكا خمس حج صرح زلا الجواب أتي صباحي خم حضروني هون زم باز علو شنخاتي كله سلا زي كاله ما تستيت كان كله سلا زلوا أبو أتباعي نجرني نخساوت أبزي دقمريسو خبر له الرأي له هاي تجربات تقطع يعني
تخطى عبد داق مريته هو له يعني نعوتي كم كم فينومينا يعني كم فينومينا كم تريو اي قاچني بستي تاشم يعني بستي تاشم حجي بقى اتا ناي عقباي نقرا مقدي هندل كجبرا انا عنده اكزامبل هيبكم نيرا يعني كنت صور مالنا ابزخنا مصوم مالنا قال زبلو زنبره يعني بتغبار وني اي تفتنن ما تفتني يعني دوم ابي كوت ما دزته ذاته وها ازمص سنخات እዚ ዛዕባ እዚ ልክ ከምዚ ዕቑባይ ዝሪኦ ዘሎ ስለ ዝኾነ እቲ እዚ ተወዳዳሪ ይህሉ ኣሎ ይወዳደሩ ኣለዎ ተወዳዳሪ ተበግሶታት ኣሎ ኣብትን ኣሎ ተባሂሉ ነዚ በጋ ሓደ ፕላትፎርም ክውሰነሉ ኣለዎ ተባሂሉ ሓደ ሰሚናር ተፀዊዑ ነይሩ እያ ናብዚ ሰሚናር ንኸካፈሉ ካብቲ ዝናእሰ ውድብ كساب زعابة يودب دبدبة تلاهيه عدمة تلاهيه أبز ما يشعر كذا كلا أجندة عين برين يعني أتي يفوت مع عدزة حزوة زلوا ناتو أجن ناتو مرهو يغمد هم قالوا أتكاري تاشم يخونوا وتهزبي يكب يبزح يعني حمشت 100 ديو ولا 100 ديو ولا قال يمسح شو يسمع شو كذا بقى ريتو يهاب يعني خلصم زي قاتا تجي سم سايلنت ماجوريتيز بالوسي ريتوهم يهابون كما هي يعني you know what happened يعني كابزومي 30 قلل ولا 40 قلل دبدبة تسرعهم قال 5 ديون قال ريسبوند غيرهم يعني ريسبوند نايوار كان بدبدبة يعني حتى أتي بزحنة يوكل يزبل نبر ذي حقراو بايتو هي طرفه تصويه أبو يعني حديك أبوه مطفو تي برهون هاتو مسي بعرضتهم قالوا خينا قوردو دلوقتي ينبرون يعني ስለዚህ እቲ መብፅኦም መከፋለ ምን ዘይ መከፋለልን እቶም ሽርሽኮን ዝገበሩ በደብዳቤ ጥራሕ አፍሊጦም ከይዶም يعني they didn't show up يعني they couldn't put their commodity ኣብቲ political platform ወይ ከዓ political ዕዳጋ ኣብኡ ሰጥዎ ድልዋት ኣይነበሩን ስለዚህ ዘይተፈተነ ኣይኮነን يعني حج بقى ازو ان غزا رس زيرو انتوي تزاريبي ابيناي درجه بصيحو سلامنتاي كا بصيحو انتوي غليصه يعني انتوي غليصه نيريا ስለዚህ እቲ ዝባል ዘሎ ና ኢንዲቪድዋልስ ታሹ ምኻን ገል ኣይኮነን يعني ግን እንታይ ዝለ ዘሎ እስኻ ዞም 10 ሂጂ ዞም 10 ሓደ ይርኢ ኣለኹ እዚ ኣብንቻት ይርኢ ኣለኹ 10 ሓደ ሂጂ ተሰማሚናሲ ኣብ ሓደ ሓሳብ ኣምፂናሲ ሓደ ኣጀንዳ ኣምፂናሲ እንቶ ንወፍር ሕጂ يعني ኣመኒና ንወፍር يعني ኣብቲ ሳይለንት ማጆሪቲ ዘሎ ሓደ يعني ኩሉ እቲ ንኽእሎ ወይ ከዓ ሕግዘና ዝኽእል መሳርሒታት ኢና ክንጥቀም يعني ዜና ኢና ክንጥቀም ኦንላይን ኢና ክንጥቀም እንታይ ዝብሎ እዚ ዋትስኣፕ ኢና ክንጥቀም ገለ ኢና ኣበይና ክንከይድ يعني ኣብቲ ባይታ ኢና ክንከይድ ንዑ ኢና ኮንቪንስ ንገብሮ ንዑ ኢና ፐርስዌት ንገብሮ ክንፍትን يعني كنفتن يعني شادي كابزي باغاسي خنتينا انت اشو همصو يعني هذه زخوفت مع عدزته زخيد زنبرسي كلن تاني اللواز بحالا ميدياتات يعني كابي اري ساتي شعوق دي حدا ينيرو باورفول كمان نيرو يعني هاي تمقلن نيرو يعني انفيش هاي اتو نيرو يعني على السنة ديوم ولا قلد يوم زي تبصحي بوتا يلن يعني زي تبصحي زي تزربلو زي تخونه يلن يعني still again we couldn't make a breakthrough نقبر አይተኻለ ምክንያቱ እቲ ባይታኹም ይዘሉ يعني static ይዘሉ the status quo is very يعني concrete ዝኾነ ሞሃን solid ዝኾነ التحساسبان التعاين يزلو خابو خو صاي كيلنا له نفسه غنغن كمان يخيل يلنا ازيتي عقباي زربان صاي مثلا تا داغمريتو قال تبهر زلا يعني it is a qualified issue يعني it is not negating democracy democracy غير كفاء نتي بزحنتي نجيتنا يغوار زي كونه we are talking about how to change how to revisit ourselves, our programs,
our visions نوكل سبات انتلينا يعني باي ذا واي يعني باي ذا واي يعني زي ودبات قلمتات جلسي بتعبوا انا خزارب كل هنا بنفسي انا زي ود يعني انا بنفسي I was very tenacious fanatic هون ودبኛ يعني يعني ودبኛ يعني حجوري عمي يعني تي انا قال سولو زنوركو قال دنيش بتاع ما كونتريبيوت زنور كله دو بروجرامز ولا قال له يعني انا نسو خمناتي يريو يعني خمناتي يريو نعو فح خبل سي اي منين يعني كمان معناته انت زي اللي انت يقبر له معناته I'm playing heretic to my own self يعني في اب نفسي اب منفسي سيطاوت يزخون زلخون نفسي انصاري يعني كم I يكون like انت it. I زربا like it. فتيات كم يكون انت زربا يعني تزربا انت ايو يعني يعني تزربا انت ايو رياليتي انت على خميت ريال رياليتي what is it is what is important يعني انت important انت يتقدم النت كوهاب زلو هاجر ديو هزو مدحان ديو ولا ما بعرف ريفورم ممصا ديو ولا ما انت يعني انت ابزي يعني ابو تمراميلكا يعني the main issues ويكا main primary قدات beliefs ناتكا ويكا اتحساسبها يعني حيسكا يعني ابتدى حبر نجارات يعني هزبز ملكت قدات هاجر ملكت قدات انتي ينقفون له انتي ينقفون له إلكا من منمار إذا ناتكا مسلي ناتكا مسل ترى زي هونسي قديتا خاوين يخا اللي حدا لا السيتيزن نايتا ستيت تكون كينكا إذا زي تقبر انت هنكا مخاني كانت أمريكان كان أمريكا يعني ناينا براخات راح نايقل تخون تخوي انت حدا تحسب كينكا أصلي سي قال قبزنا أبتي ناشونال ايدنتيتي ناتكا او يعني تتعطات اللغه مالتي ويكابو اخت حمي خا مالتي I think better to put it that way يعني كتحمي خا مالتي سلازي زلوا نابنت كم زعينه تعشبوا كمصو خل حسابات كمصو خلو يعني براغماتيكالي ها خطريو زلكا براغماتيكالي ريها انت بزع انت زرب زلو زرب زلو انت مسرته تي يعني alignment of issues alignment of issues اسرارع نايتي زعباتات بخمي اقبابي زلو اينا على نمبر 1 كخونا له اينا كنمبر زد كخونا له وزيتات بتكبر لك يعني that is what is loyal citizenship means يعني انا خمس ردان مالتي I think I hope داوود maybe خطا لي حطوا خمس لك يري اللي هم مثلني يعني اتي فتحزا دليكا ذو خوجي انتايا كم ذا بلكا ذو خويا مالتي وتي يعني ري فيزيس ذا ذو اتي ميكانيزم يعني دايناميكس نايتي ادولا تاتي سيناس زي ودبات نجيت نايبر ويكا ديمقراسي كاريكاتنا كال عينتي اوتلوك ويكا اني فيجن ناي مسغغار ويكا نسو متكو مالت هيكونن يعني ودي له ثانك يو مو داويد قدم حلافنا او قدامي لامين قعد حن مصاخا موسى قعد حن مصاكم داويد تملسات الكادية تحتو تنحتوتات داويد في الساعة يا تردياتني اتي ناي بوزحنت فانكشنسي مستعمام زامد كخون علو يبل سلازلو حجي تردياتني ابتي حساب ناي بوزحنت ايكونن ادرس قبر دلو ابتي فانكشناليتي ناتو مستي ودعنت so I got it thank you Smile changing the dynamics changing the dynamics yeah okay داويد داويد اسكدون داويد مرحبا زروق إذا العلادي انا على امين اذا ما يحدكم كما يوعدكم العيل كان يركاطف يا هو أنا سي كلوتي نبلو دلنا
صبون دينا انتاي دوال خيد يلون دي انا سي خلوتي نحنا تي كنسرح زلنا كنسرح دا لنا نمبر بتاريسكي نحرينا يزقالابت ساعات زلنا حجي بمنتك الرئالنا زقالابت زلو سرعات ناتو علامة له نحنا زم توامت ما نحنا علامة له حجي زخلتي علامة زسي الراخب دي اي راخب يمكن الرئالنا زي منقسي زلو منقسي زي سرحات كزياو مريحنة زلو زي علاوي زي حقاوي مريحنة كذا أرسو نريق لنا أبعلون أكيد نجيرنايو حلمون دليت والنسو أبكالي دلو دا أمبر أبي حزب إرترا تايد بهالمباراة يكون مسك إيه تويت فيك عنتون مو الأمين كتسل هو زارب ندلو عين سمعك كان لنا دلوا تفيك هو منيحة يا هو ما كنا هنا زارب كادرهم يجي من البش I don't know حجي سلازو هنا إذا في الليات على حجي نسخ قالبت واتفق على تايد بهذا كركبنا قدنتي نحن علامنا لنا هاجر علامايو نسخها علامو له ناي ويتنت ويكانا قال تايد بهذا مجزاتات ويكانا قال سرحتنيايو اجهدوي زي انا سئل زي فطر كوي كونن اب تاريخ زراي حجي في خندقنا زاويت سمعنا انت الليخة نحنا نسمع انا سمعك لهم انت تطفى لها اوه سوري زري حجي سمع دارقا كحصرا بتخاله متن كساب زلهم حجي نتي علامان بوليتيكان الله بوليتيكا انتايو ميلايو علاما لما استراتيجينا اتي ندوليو حجي ابزخون استراتيجي زحزناو اب استراتيجينا قتلنا اب بوليتيكا دماني اتي نت استراتيجي كان خنعوتولو نخل ميلايو حجي نزيتات ولا بدنا هنا نريا زلنا فحفح دبلنا له اتقدامنتن كلاونتن دي مسرعي نسون دحر سريعك تقدامنت اخوينو نحنا تقدامنتنا نفولطو انا صبقنا 98 نت شمونت زد مسناينا اب العلاونتنا نامن اب هاجرنا نامن اب هاجرنا انتاي بحال نقبر نزخات وففتو فاينت كنقالو سلطو اخوينا ابتي متكلنا صنعنا نعانا خبنا زخل كم دي حجي بعل ورحاو داود كحتو صنحو جلسي كلتا نجر አሉ ቀዳምነት كل ጊዜ እንታይ ይባል ትገብረሉ መጀመሪያ ንሱ ተዕውት ካልአይ ድማኒ በዲሞክራሲ አጋብ ድማ እትሽግራትካ ትፈትሕ that's why we say ሀገራዊ ዲሞክራሲያዊ መስርሕ ዝባል ሀገራዊ ዲሞክራሲያዊ መስርሕ ተፈላለዩ ውድባት ክልዋ ኸን ግን ትዕላመን ሓደ እዩ እቲ ዕላማት ስትራቴጂ ሓደ ከኮነ መጀመሪያ ስትራቴጂ ከይዓወታ ኣብቲ خالي እንታይ ባህላት ከኣትዋ ኣይክእላንየን ዓድኻ ከይሓስካ ኣበይ ኮንካ ኢኻ ክትወዳደር ኣበይ ኮንካ እዚ ንዓና ዝሃስየና ዘሎ ቀዳምነትና ኣተኪርና ንዚ ስርዓት እዚ ከመይ ጌርና ንጉሕፎ ከመይ ጌርና ህዝብና ይዝጉሕፎ ኣክቹዋሊ ኣብዚ ንሕና ንጉሕፎ ነገር የለን ንዚ ንሕና በዚ ዘለና ናይ ዝቕመጦ ዘለና ሃገራት ዲሞክራሲ ተጠቒምና نحنا كمي قرنا تسفان عافن دمسن كوينا نزي اب وشتا هاجر زلو سراويتنا خون حزبنا كمي قرنا تسفاهدنا نلعالو نابنك نقركم انا نابجبا خوص كله وين ابقد خوص كله نمن تاماميني عاده او تقريبو صنحه نتقالسز جمر لي سلازلوي هذا هاجرنا زلو سراويت خون اب تايبال زلو حزب جن جينا تسفى ايرخبن كبانا دارغا انقبصنا يخيدالو نحنا عقمنا فليتنا حدا نصور بوليتيكاوي تايبال غيرنا نحنا
ኣብ ሓደ ዘይንወፀሉ ብሓደ ኮይና ዘይንቃለሰሉ ምክንያት የለን ስምረት ገለመለ ወላ ሓድነት ዝበሃል ዚሮ እዩ ሓድነትና ምስ ህዝብና ምስ ኣተና ብህዝብና ኣቲና ተኮታይ ይበሃል ገይሩ ባባይቶ ተተኺሉ ኮንስቲቱሽን ምስ ተገበረ እሱ ጥራሕ እዩ ክዓርቀና ዝኽእል እቲ ኮንስቲቱሽን ጥራሕ እዩ ክዓርቀና ዝኽእል ሕጂ ንሕና ኣብዚ ክንገብሮ ዘለና ንሕና እንታይ እዩ ዓቐና ክንፈልጥ ኣለና ውድባት የድልያደን የድልያወ ንመዓስ ንድሓር ሕጂ ኸ ከም ሓይሊ ዕማም ኮይነን ይንቀሳቐሳ ሓይሊ ዕማም ኮይነን ህዝበን የላዓሎ ንቐዳምነቱ ክመፅእ ከሎ ማንም ሰብ ዕጢጥያ ትብል ኣነ ከም ዝረኣየኒ ግምተይ ፅልእዎ ፍተውዎ ብዘየገድስ ናተይ ርእቶ እዩ ኣነ ባዕለይ ሕተተሉ ውድባት ኣነ ክሳብ ሕጂ ምዝ ዝገበርኦ ኣስተዋፅኦ ዋላ ተቃሊስና ኢለን ቃለሳ ዳ እምበሪ ዝተቃለስኦ ፍረ ዘይብሉ ስለ ዝኾነ ክሳብ ሕጂ እቲ ውድባት እንታይ ይርአየና ኣለኹ ከምዚ ዓንተ ወይ ስማዓል ክጠቕሶ ዝፀንሐ ክፉት ማኣዲ ዘተ ኮይናሲ ተዓዲመን ኣብ ክፉት ማኣዲ ዘተ ተዓዲመንን ኩሉ ግዜ ተዓዲመን ገሊአን መልሲ ሂባን ገሊአን ከማ ስኡልካ እንታይ ይበሃል ኣነ ንዓይ ከም ትዕዝብተይ ሕጂ እንታይ ይርአየን ውድባት ተማህለልትን ተፀበይትን እየ ድብል እዚ ማለተይ ይምህለላ ኣለዋ ኢሳያስ ከመይ ገይሩ ብገለ ነገር ተዓንቂፉ ከም ገለ ከም ክወት ቀለል እቲ ካልኣይ ድማ ንሳተን እቱ ኢለን ኣብኡ ኮላ ወድብና ሒዝና ኢለን ኣብኡ እንታይ ይበሃል እዚ ስእልካ እዩ ዚሮ ክሰርሕ ኣይክእልን እዩ እዚ ከዓ ብቕዓት ዘይብለን ውድባት እየን ክብለን ንኽእል ኣነ እደፍር ኣነ ማለት ብቕዓት ዘለዎ ውድብ ግን ኩሉ ግዜ ዓላምኡ ቀዳምነቱን ካልኣውነቱን ሰሪዑ ነቲ ቀዳምነቱ ከይዕወተ ኣብ ካልኣውነቱ ክምረፅ ከብል ዝደሊ ተደኣ ኮይኑ እዚ ናይ ስልጣን ሕቶ ዳ እምበሪ ናይ ካሊእ ሕቶ ኣይኮነን ናይ ሃገር ሕቶ ኣይኮነን ናይ ህዝቢ ምድሓን ሕቶ ኣይኮነን ህዝቢ ነርካ 35 ዓመት 34 ዓመት እንታይ ይበሃል ኣብ ሊምቦ ኢና ዘለና ተቃወምቲ ኢና ፀኒሕና እምበር ተቃውሞ ኣይኮናን ኣይሰገርናን ተቃወምቲ ነንሕድና ክንባልዓ ፀኒሕና ተቃውሞ ክበሃል ዝኽእል ሓደ ነገር ነቲ ፀላእኻ መሰረታዊ ፀላእኻ ኣተኪርካ ተስተሓተት ንእሽተይ ዕንቅፋት ምስ ትገብረሉ እዩ ውድባትና ዝገበርኦ እንታይ ይበሃል የለን ህዝብና ከማን ኩሉ ተሚሉ ትዕዘበና ዘሎ ርሒቕና ዘሎ ተስፋ ስለዘሰኣነ ጥራሕ ተስፋ ስለዘሰኣነ ኣነ ኣዴት እዩ 100% ይረጋገፅ ንሕና ብዝተኻለና መጠን ኩሉ ርስሓትና ኩሉ ፅቡቕነትና ኩሉ ኣጣራሪፍና ንህዝብና ገሊፅና ኣብ ሓደ ጥርኑፍ ዝኾነ እንታይ ይበሃል ውክልና ከይረጋገፅ ዝኽእል ማእከልነት እንተደኣ መፂና ኩሉ ሻዕብያ ከይተርፉ ኣባና ክመፅኦም ኣብ ሓደ ክመፅእ ኣብ ታሕቲ ናይ ሃገር ሕቶ ክመፅእ ንሕና ግን ሓንቲ ገበርና ክሳብ ሕጂ ውድባት ኩሉ ግዜ ተመራሪፅና ይብላ እከለ መሪፅና እከለ ወሪዱ ገምጋም ግን ኣይትርኢን ኢኻ ዝህባኻ ገምጋም የለን ስለምንታይ ዝሰርሐኦ ነገር ስለዘየለ ስለዚ ኣብዚ ነተክርና እንተተጓዓዝና ዝሓሸዩ እንታይ ንግበርካ ብኡ እዩ ዝመፅእ ሕጂ ከምታይ ዓንተ ወይ ዕቑባይ ዝብሎ ዝነበረ ንሕና 11 ዘለና ወላ 10 ክንደይ ንኾን ኣለና ብኣና ክጅመር ኣለዎ ንሕና ኣትሊስት እሲ ከም ሓደ ውድብ ገለመለ ዘይኮነስ ኣካባቢ ንቀራረበሉ ባህርያት ንሕና ሰይቲ ተራዲእና ዲና ተራዳና ድሓንና ተኣማሚና ክትተኣማምን ኮን ነብስኻ ካብ ነብስኻ ጅምር ኣነ ክትተኣማምን እንተደኣ ኮይነ ካብ ነብሰይ ይጅምር ነብሰይ ኣብ መትከለይ ዝተኣማምን እንተደኣ ኮይነ ንዝኾነ ሰብ ተጊሄ ሃሂለ ክዛረቦ ሓንቲ እንታይ ይበሃል የብለኝ ንዝኾነ ተጋጌ ድማ ክእርመካን ዝብለኒ ድማ እንካ መርሓባ ኢለ ዝቕበለ ከምኡ ባህርያት እዚ ከይሕደርና ተቃለሲ ክንከውን ኣይንኽእልና ንነብስና ከየድሓና ከዓ ሃገርና ይኹን ህዝብና ከነድሕን ኣይንኽእልና ናበልኩ በዚያ ዓፁ ኣነ እንተንወሪሕልኩም ኣይተሓዝለይ ተንኪ ወዲየሎ ፅቡቕ ኣለኻ ታንኪዩ ኣላ ኣሚን مرحبا كمل لهم كمل أنهم كل خاتكم مرحبا الأمين كمل لها صبو دحانينا أبون دا كما لسكاب حكمنا نبل مش sorry yeah it's okay سلا تتساتف سلا زرع أخوها yeah بس كي كوني لمبر دوي لك حتى كان نادي لخي يعني no أنا دحاني إذا خنديسات فلت ندي خلت
سب يحمم أي حمام كل حميم من جزله يس بالتخوناتات يا أجي تخوناتات نجزء شو دلو أبتز أموت تسسي كونتات بيز قبر يو دحرنا هاجر قداي وطرح لي كونسن كلها ناي منابر وكله رد عني سلازي إذا خمسة جرنا الرخبات دلنا نجزء شو بتعمي appreciate it. يفوخسر كاينو at least كابتي loneliness عالم كابتي ذلها شجر توصموني قرب هنقول كخاء تسرحوا مالتي ستيرابي نجزارش كابو ترفع برهان رد خبلي سمعوا دم سنوي غير له يا لهم كنزار بوين لبطال ها كنزار بوين حجي هو برهان رداسي تتسلي وخيكون حسب أنا تفيني رندكم وخيهلوسي ها يبل سليمان ناي تتعوتها ناي تيلي حجي تفيو دمت تفيو I think تتسلي ويدل مثلني ما تسني ردنا حوار دي منا قال ما تسني راب قال حجي بزحات لنا تي كونتات ناي تعناسي نقول لهنا كم دكسر متن فناس بزغونه السلو حدا بحلا جن تانكس جات سن من كاسل لنا مسكينا خا حساباتنا نهب اجي انا زناي لما عالتي داويت مسلزلي ابتناي نقابا سين اي نبرن سينا جنت انا داويت متمصت اي بقى اتي دونجي خا اتي مغناتو كم دولكم الله نقطع حجي مسرعه ناي اسماعيل سمع بركا لا يسمعكم قلت تارس انت عاتبل سياس تقالبات مرقوت شيء نزبنا ايربحوني كورس معاس كربحنا يلخونو ماشي ها اتناتو زغوبرو زلوكو he's doing the right way كم تناتو بلانين يخيدالو حنسابي دمر حنسابي سمت حجخا نابي كم دخيتكا فلوتيو كل جزيخا السلطانو إليو كنا بالكلمة وحدا سلطان ذلكو بلعية بالعكاي أنا ذكرنا شي نما حتى مرت اليمني وأنا نعالي عبد الله السعودية خلقي نعالي عبد الله صالح اللي مرت شعوها 5 ساعات الشيء كم ذا أشياء تخيل توست جيرو ما بحاول نجي نير أكل ما يعني رات حاستكو نعيد مرت إيه تبى السوس أجيب سلزلو تصرفوا كمان نبلع على نبرال خالي تمتي خا ها نسخه بجخ ساب ملت ناخن قاتل ناخن بالنايلو للبهرياتي سياس كا كابون سبيه نجر والحنت يلن وقادعه نابي كم دخيل تنجرنا عنا تمسو تاتزبلوز نور بعلو الدقار زيهم بعلو الجرجو نجرهم نايم بسيز عجي أنا مبدحتي جس بإساس كمزخ غيرو قبلنا جنجبيل ها لا سبرة لا سبرة شي ما نبغى سبرة سبرة أجر سبرة مودج ولو إزجبرة قوم ما تقول إساس أبتأ جندو خلل كنبل جينا علفنا الذي إساس كابتي ديكتاتورشيب من اللعلي بل عدي بالعكب زحد ديكتاتور سالو كابونا لعلي بعد علامة علاموها تأركات بهال أبدي تركبها سقلاء تأركات بهال ها نعا نخفنت حمشي نتي ارتاوي حيني نالباس قلق رح انتهي اللوخون حيني كفدي مسي نبوي نبحقوي هاي السلاسة دي ناي تم مسافة ناي قدم ناي قندر جم ناي قلا ناتاتهم ها سنتيمنت لزلني نعو خبل ايامات سي نعو خاب خمي كم دبلخا سرح لي سرح له يسرح له خاب له مالتي حجي نحنا دماني ابتناتو اجندا ضد بولو ابو شون كلان نبل
تدنبت تقاومه خاني كابو خساب ديوته أبكم يخنبر أوكي حجي أنا أنت أزبل بحشر زبالة نمبر 1 أنا زخانة ولا ني ممرزرو ولا نبعل صلاح أبو ناصر ينقركم أكيد توصلنا أجندة مدرخ تأكس ويكا مستيزر لخونتات حتصيرن من ترن زبالة ندحر كوينو شعوء نعوء صبقنا قد كيتنا خلاي جزي خم ردان دانس خيهلونا تدمت أجندة خا مستيزر له مدرخ كا نحراب بيدكور دخان كنواسع نخيل كابو ترفه of course إذا حجين ذا الله الأساسي نفلتعينا سياسنا بيدو وسدنا كم دير بحنا نفلت أبتنيرو أبتخم دخيت نصبيها نقر ولا حنتي خاوية لنا the only thing is نسون كم دخم دا مثلا أغمتنا شو مخمان كندقاق مو يبلنا مخنات باشين أنا حدا يجي ذكرني why do you repeat نايبوش دمتي ضرب عسرت الجمعو خابت بلسي نتايتم ناتكا ديموكراس كامبين جيركا انتا يزد اليوم اجنداتا تامسيخا هزبو خسعبو زخل نخلو نتا امريكا ودعدي زيتأكم نمنتاي سوزي تمثيلو كريسايز قبرانير نتي راند قبل نبران سارو صها من جون كيري دي قلين نرشلو انا ذكرني وتي بالتعني تاي ندعركم مو ذي يكون نايبوش قال متى دعركا ذا حالفة من نبوش إنا نمر بن لادن ريخم ولا بن لادن كوي نبوش دموت تخبل كله نعوية قال عن رجيون كيري نمتى لك وتاتو بن لادن كومز ولا كنا أمريكا دعنو ولا بوش that's why we vote for him يلو خزار كله نسخها نتناتس كم نايب بوليتيكا أجندة حيث كاختزاره ولا يدلني له كل سايد قبرونير ومتيز مهارز خوني نحنا دما إساس كم زغيرو إساس نابيد وسدنا أبزي نيروس نابس تقمتير أسل تجي تهون قلعف كتكلنا ديبلنا نيمان نتقامين قامات أرالو نحنا قاعة يقامات رينا المسوس ليس خاب تناتو أجندة كنواتس كل جزء النقرب أجندة نحنا نتقم لابنت إذن دنب تقاومه والدبات سلالجي قلجي وين أبنى زحالفة كاتلنا يعني كفت مع الزت تباهيلو ناي هجرة وحيل مشرات كم دايم الكتلنا نسولنا قبعينا قلنا نخذه زعبا قدينا إيرترجم مع أبو زلو زرب زلو تأتو دنكف نكف زعرة تعري إيشو ناس كاي مالتي أنا إذا ناي والدبات كا أنت دعاني نهاك أنت إيش مخبلا خونا كتعالي أنت راح يزلك أنا أبنت كابتنا ناي أجندة نا إساس جمسو أبتنا تو أجندة خم ناتن أجندة خم يجرن زمان دعنا كم يجرن كتترني فان كله أنا تخال ليس ترنفه أبروش جبرو كاربيت ناتون تسحبوا خم يجرن يخلا كاربيت تماج تناتو سرور تريت نقوله ويكا دقافي فليتي دخي فلت مسوزر نعون كما جرنا كاربيت نمنطلو نحن تبعنا هناخم مخانو ناشواتنا هناخم مخانو تامبانديران هناخم مخانو تهاجرنا هنا تهزبي كله تسراوت نهناخم مخانو سي بتكبر كما جرنا أن نصير حلو نزبل أو أطرح فوكس كتع كل اللو أوكي كابو ترفه نو صارتكم كم زيكم نحن خمزينا صارتكم تقرأ سعر لكم صارتكم كام سراوتنا لكم إيو نعنا سجرام سلنا دلو أنا حجي أقول ودبات قل درجة أبيكم دلو خماني ما هننا تعرفين من الحج مستحمام زلوه أبي كم زي حنت ستور نيرة دحري خلي عمتها أني كلو مودي chapter 11 جوا chapter 7 جراها مولو شم كيراهم بحج أبكال التغيير إذا غانتي تاكس جينتي بانكرات نعو تايش مختب له إذا غاني دسمي تودب
نابي دخيد نيرو أبيلو اللودي يلن درجة جن overall تيدن بتقاومه دلاي فتحي يودب هيودب تتحساسبة نعوغنا هانس زما بزيادة زلنا خلق جيخنا كاس عكلنا to the point فوكس جيرنا كما جيرنا تي أجندة تي علامة نعوز تكن بلان تعساس في بلان دا قبرنا كعوت الناس الخيل كتقران في الناس الخيل ها نبل إذا ودي بزيوة أنا أمنو لنا تأتو أتي خابوخ أن تصرف ويتعري ويكاتب تقالت أمك most of the time كتقرن تأكل لك most of the time كابو أو إلى اللي تحزعتها أو كالي إلا كابو ترفقن بينها individual ندعك في بالكونكا بقى والحنتي براكتيكال يكون يسمع لذا أنا زي أنا بزح بلاكل نحجي قنت أجندة ذحر حجي كم لبوا أجندة to the point لك مدرخ تأكس دغنا مست مدرخ زخيد دعد أمسنا أبو نبل نابنات حجي أبي بيت حلو تسفلات دبهال أبي بيت حلو بايتو وبأخ قبر السخة علام أوتو تعشم مينيمايز جيرو خان كل زت لحقف انتاعي نابنات كفت ما أدي زت تزقبرا نيرنا هاجرا حيلي أبي بيت حلو نسو بزعبو خمان نخنزارب سي حرام يكون عندنا مالسي أنا أبكال أدب كل خير آتي جن جيجاسات نيرو رئيو حجي كابسول كام عذاب آتي خابو مرآي صبو السوق خمي غير خبل كأرام خيل كالا جي تزاقا دي مسيو كم بحدش مركعو غير خيمة سني إيه ذاتو آتي خاني كأرام تلو هاي أرام إذلو حجي نحنا قنا بزيها thank you everybody كل خدكم كل جزاك رغبكم كله درجة نعي كم تزولكم مورالي كن كاسع كلنا ونصبوعي جن most of the time ترسم سمتسي أكتر استي انتايم كسيبنا لنا نتار استخا أبي أبسحنا لنا متان كخونس مستمدرة التآثر كخونا له كم لبويا لغرب لهم and I will رسم أي تاشم دلاتني زي الحرب من الباشكال حساب تمشي إليك ويتكبله thank you thank you لامين እሞ برهاني ድምፅኻ ይሰማዕናዮን እኒና ይብሉካ ኣለዉ ኣነ እኳ ትማሊ ኣብ ዝነበረ ኣቀራርባ ፅቡቕ መዘኻኸሪ ተመሊስና ክንሪኦ ካብ ዘለና ውፅኢት ናይ ኢምፔሪያሊዝም ኣተሓሕዝኦምን ኣመስጊነ እየ ሕጂ ከዓ ብዛዕባ እዚ ዘለካ ርእይቶ እስኪ ኣቕርበልና እንተሊኻ ምሳና እዩ እሞ ዞሩ ደቂሱ ኮይኮን ብራዳ እዋ እሞ ብራሎ ምስ የብልናን ካብዚ ክብሮም ኣኽበሮም ምሕረት ኣብ ትበና ርእይቶ ኣሎ ዶ لحن سمع له خسانة سي እሞ ናብ ምዝዛምና ክንከይድ ኢና ባሻይ እዚ ስፍሕ ዝበለ ነጥብታት ኢና ተናኺምና ዘለና ከይዱ ከይዱ ግን ኩሉ ግዜ ናብቲ እንታይ እሞ ንግበር ዝብል እዩ ዝመፅእ ቁሩብ ሓፍ ክንብል ኣይከኣልናን ሓፍ ንኽብሉ ተፀዋዕና
زبلنا انتبلناون زرأينا يلن صاحجي زعما الأمين خصوع لهم كمسؤول لهم زبلك فتنا هنا بيرسونالي نقل عبال مرحنا تاتناي قالوا الدبات تسوينا أي ملسلنا نون جن كساتة فوق عجل نيروم كاب على مرحنا تاتم كساب أبالاتهم جن ببجزيو خا ناتفو خيدو ሳሕጂ ዝቕፅሉ ዘሎ ይቕፅሉ ኣለዉ ስለዝኾነ ብዓብዩ ግን ክግለፅ ዝከኣል ኣይኮነን መፂኦም ክተኣኸካይዱ ንሕና እንታይ ንብል ኣለና ዛዕባኦም ዝስምዖም ነገር እንተልዩ ክገልፁልና ንሕና እውን እቲ ንፁህ ከበግሶናን ንህዝብና ውዕውት ንብሎ ኣገባብ ቃልስን እንታይ ማለት እዩ ግደናቶም ከ እንታይ ኢና ንብል ብዛዕባ ግዲኦም ኣፀቢቕና ነብረህና ኣሎም ግን ኣይኮኑን ንገሊኦም ቴሌፎን ደው ኢልና ይልዓልዎን ቴክስት ጌርና ኣሎም እውን መልሲ ይሃቡን እንተዳ ብከምኡ ዝድቅሱ ኮይኖም ክንገብሮ ንኽእል ነገር የለን ማለት እዩ ድሓር ዘይከታተልዎ ይኮኑን ብፌስቡክ ዝከታተልዎ ከም ዝኾኑ ንፈልጥ ምክንያቱ መልስታት ከኣብኡ ስለ ዝፅሕፉ ብዩቲዩብ ከም ማንም ይከታተልዎ ይኾኑ ብዋትስኣፕ ይከታተልዎ ኾኑ ምክንያቱ ንዕኡ እናተኸታተሉ ካብኡ ዝወፁ ኤክስትራክትስ ዘድልና ኣባላት ውድብ ኣለዉ ስለዝኾነ ኣብ እንታይ ንግበር ዝብልዎ ክትኣቱ ኣሸጋሪ ኮይኑ ስለ ዘሎ ምስቶም ውድባት እዩ እሞ ሕጂ ናይዚ መዛዘሚ ኣብ እንታይ ንግበር ምናልባት ኣብ ዝመፅእ ዘሎ ሰሙን ነዚ ህልውይ ኩነታት ናይ ደለይቲ ፍትሒ ተቃውሞ ሓደ ብርኪ ሓፍ ንምባሉ እንታይ ክንገብር ይድለ ዝብል ኣርእስቲ እንተነቕርብ እሞ ኩሉ ሰብ ብዛዕባ እዚ ርእቶታቱ ከቕርበልና እንተዝኽእል ፅቡቕ ብል ካብኡ ሓሊፉ ካሊእ ክቐርብ ዝኽእል እንተልዩውን ክቐርበልና ንደሊ ከይወዳእና ከለና ከቕርቦ ኢለ ኦኬ ባሻይ እስኪ ኣለኹ ማለት እቲ ንኣብነት ዞም ኣብዚ ዘለና እንድሕር ክንሪኦ ኮይንናሲ ኩሉ ግዜ ንሳተፍ ሰባት ኢና ዳርጋ ብዙሕ ቦታታት እቶም ውድባት እውን ከምቲ ክትብልዎ ዝባዕልኩም እቲ ድመስሎም ዝገብሩ ዘለዉ እዮም ዝዓግበሎም ኣሎ ዘይዓግበሎም ኣሎ ማለት እዩ እቲ ሽግር ኣነ ኮይኑ ዝረኣየኒ እቲ ንዩኒቲሲ ከም ድሌት ኩላትና ንምናያ ኢና ማለት እዩ ዝረፍዶ ናይ ኤርትራውያን ስምረትሲ ዋላ እውን ናይቲ ካልእ ኣወዳድባታት ኣብ ዓለም ዘሎ ንረብሓ ኩሉ ህዝቢ ክሳብ ዝኾነ ነቲ ስምረት ዝፀልኦ ሰብ የለን ግን መን ስምረት ብኸመይ መንገዲ ይደልያ እንታይ ማለት እዩ ስምረት ኣብ ምትርጓሙ ንፈላለ ኢና ማለት እዩ ብካልእ ኣዘራርባ are we expecting unity ከም ሬላቲቭ ዋላ ከም ኣብሶሉት ብፍፁምነት እንድሕር ንሪኦ ኮይና
ሓድነት ክመፅእ ኣይክእልን እዩ ትምኒት ክህሉ ክእል እዩ ከምዚ ፕሪንሲፕል ሓደ ነገር ትገብር ኢኻ ግን ከዓ ብተግባር ክትርጉሞ ከለካ ግን ከምኡ ኮይኑ ኣይፀንሓካን ስለዚ ክትቀያየሮ ዘለካ ነገራት ይህሉ ማለት እዩ ስለዚ ብርኢቶይ ኣነ እንታይ እዩ ሕማቅ ድትምንየላ ንኤርትራ ኣሎ ኢለ ኣይሓስብን እየ ግን ከዓ ከመይ ገይሩ እዩ ስምረት ክመፅእ ዝኽእል ኣብ ዝብል ከከም ኣረኣዩ ይፈላለ ማለት እዩ ከከም ዕምቆት ተመክርኡ ከከም ታሪክ ኣነባብኡ ከከም ዓለም ለኻዊ ኣረኣዩ ከም ሕጂ በፂሓቶ ዘላ ዓለም ቀደም ዝነበረቶን ሕጂ ዝኸይድ ዘሎ ቅድድምን ቀደም ዝነበረ ቅድድምን ሂስቶሪካል ባክግራውንድ ናይ ምዕባለ ሕብረተሰብ ካበይ ናበይ ዝሰጋገር እዚ እዩ ስለዚ ብሓንሳብ ኮይንና ክንቃለስ ኣለና ዝብል ኣዘራርባ ኣነ ከም ድልየት ይቕበሎ እየ ብተግባር ግን ኣይ ዶንት ቲንክ ስለዘይከኣል እዩ እምበር ስለዘይንደልዮ ኣይመስለንን ስለዚ ኣተሃላልዋና ክንመዝን ከድልየና እየ ብግቡእ ማለት እየ እዞም ኣብዚ ንዛረብ ዘለና ድማኒ ኣይ ቲንክ ተመክሮ ዘለና ሰባት ኣብ ሶራ ኤርትራ ዝነበርና ኢና መብዛሕትና ተመክሮ ስምረትን ኣጋባብ ስምረትን ዲክታተርያውነትን ዴሞክራሲያውነትን ሲ ፅቡቅ ጌርና ኣትሊስት ብንዓና ብዝበቅዕ ንሃገርና ብዝበቅዕ መጀመሪ ብዝኸውን ኣትሊስት ሲ ንፈልጥ ሰባት ኢና ባህላ እየ ማለት እዩ ግን ከምኡ ኮይኑ ኣይተረኽበን ኣሎ ዝፈላለየና ነገራት ግን እንተነንብቦ ፅቡቅ እዩ ባህላ እየ ዝፈላለየና ስለ ዘሎ እዩ ዝፍልልና ኮፍ ኢሉ ዘሎ እምበር ንሕና ድሌትና ስምረት ስለዘይኮነ ኣይኮነን ስለዚ እቲ ክበሃል ዝወዓለ መጀመርታ እዞም ኣብዚ ዘለና ከማን ብሓደ ኮይናስ ክንቃለስ ኣለና ዝበሃል ዘረባ ይመፅእ ወይ ከዓ ኩላህና ሲ እንታይ ኮይና ኢና ብሓደ ኮይና ዘይንቃለስ ዝብል ዱብዱብ ዘረባ ይመፅእ ማለት እዩ ኣይኮነን ኣሎ እሞ እቲ ዘይኮነሉ ምክንያታት ከንታይን ኢልና ሽሕ ግዜ ጠቂስናየ ኢና መስለኒ ድሕሪ ኣነስ ፅቡቅ ናይ ኤርትራ ዝደሊ ኮይነ ግን ክቃለስ ከለኹ ከዓኒ እቲ ስትራቴጂ ኣጋባብ ናይ ቃልሲ እንድሕር ፀፋኣኒ ኮይኑ ወይ ምስቶም ካልኦት ዘየሳኒ ኮይኑ ኣነ ከምዚ ኩሉ ሻዕኒ ደግሞ ምስ ትግራይ ኮይነ ክዕውቶ ዝደሊ ምስ ኢትዮጵያ ኮይነ ምስ ኣቢ ኮይነ ክዕውቶ ዝደሊ እንዳበልና እንድሕሪ ነቲ መዳይቦ ናይ ቃልሲ ንኩላህና ብዝሰማዕ መንገዲ ጌርና ከነቕርቦ ዘይንኽእል እንድሕር ኮይና እቲ ዲፈረንስ ብዓብዪ ደረጃ ኮፍ ኢሉሎ ማለት እዩ ስለዚ እዛ ኩላትና ኮይናሲ ብሓደ ኮይናሲ ዘይንቃለስ ትብል ኣነ ኣይቅበላን ምክንያቱ ከምኡ ስለዘየለቲ ወድዕነት ስለዚ እቲ ወድዓዊ ኩነታት ፅቡቅ ጌርና ከነንብቦ ከድልየና እዩ ምክንያቱ ካብኡ ዘንፀባረቀ እዩ እቲ በዓል ቤታዊ ረቋሒ ንፁር ኣረኣያ ክህልዎ ዝኽእል ማለት እዩ እዚ ይፈላልዩና ዘሎ እምበር እቶም ሕዋት ኣብ ኩሉ ኮፍ ኢሎም ዘለዉ ሲ ዋላ እቶም ህዝባዊ ግንባር ዝኸዱ ንጀብሃ ዘጥፍእዋ ከይተረኸቡ ንሕና ብሓደ ንቃለስ ነርና ሲ ድሓራይ ፋሒልና ኢና ገሌና ናብ ህዝባዊ ግንባር ከድና ገሌና ኣብቲ ካልእ ውድባት ፋሒልና ገሌና ጀማሚርና ምንቅስቃሳት ገዲፍናዮ ከም ውልቀ ሰባት ኮይና ቀፂልና እዚ ዝገበረ ወድዕነት ኣሎ ማለት ስለዚ ከነለልዮ ዝግባአና ኣነ ብናተይ ኣረኣያ ሓደ ብወሳኒ ደረጃ ከድምዕ ብዝኽእል መንገዲ እንተልዩ እቲ ዝያዳ ተወፂዑ ዘሎ ኣካል ኣብ ውሽጢ ዝርከብ ህዝብና እዩ ንሱ ድማኒ ንሕና ብንኽእሎ መንገዲ ብክንጠራረፎ ንኽእል መንገዲ ማለት እዩ በቲ ዝከኣል መንገዲ ኣነ እንተደኣ ምስ ዘርኡ ኮይነ ተሰማሚዐ ሓደ ነገር ክልእኽ እየ ንህዝብና ክልእ ከሉ እየ ከምዚ ግበራ እታ ህዝቢ ንስኻ ኢኻ ተወፂዕካ ዘለካ ንስኻ እንተደይ ተበጊስካ ንሕና ዝለፍለፍና ተለፍለፍና ንገብሮ ነገር የለን ዝብሉ ኣካላት ካብ 2 3 4 5 ውድባት እውን ከምኡ እንተልዮም ከም ዝኣመሰሉ በብዝመስሎም መልእኽቲ ንዓዲ ወሳኒ ምዃኑ ተረዲኦም እቲ መልእኽቶም ከመሓልፉ እንተኽኢሎም ኣነ ናተይ እምነት ማለት እዩ እቲ ወሳኒ ደረጃ ለውጢ ከምፅእ ዝኽእል ይሕመቕ ትፀብቕ እታ ዲሞክራሲ ዓንተወይ ትጥቀስ ነበረት መባእታዊ ኤሌመንታሪ ዝኾነ ስግምቲ ክትኣቱ ትኽእል እያ ማለት እዩ ስለዚ እዚ እዩ እንተደኣ ካብኡ ወፃኢ ብዝኾነ መንገዲ ናብ ኢትዮጵያ ዝፀመተ ወይ ፕላን ዘይብሉ ስቕ ኢሉ ምስለ ተቃወሞ ዝብገስ ስቕ ኢሉ ዝዕንድርሎ መዓልቲ ብቲ ሓደ ፅባሕ ኣብቲ ሓደ ድሕሪ ፅባሕ ኣብቲ ሓደ ዝጋላበጥ ከምዚ
ተቐሚጡ ዘሎ ብርእስቲ ከምኡ ዛ ዓይነቱ ተቃውሞ ናይ ስርዓት ኢሳያስ እንዳበለስ ንሱ ድማ ንጹር መንገዲ ዘይብሉ ኣገባብ ኣካይዳ ሓንሳእ ወያኔ ይኸውን ምስ ወያኔ ይኸውን ካብ 4 ኪሎ ንዓዲ ሃለው ብል ሓርፅን ሒሉ ድማ ብደንካልያዶ ገለ ደይሉካ ምስ ኣብ ይኸውን እዚ ዘይንጹር ኣገባብ ቃልስታት ሒዝና ስምረት ከም ትምኒት ከነቐምጣ ሓቢርና ንቃለስ ዝብል ዘረባሲ ከም ትምኒት ከነቐምጦ እንተኮይኑ ከም ተግባር ዘየለ ስለ ዝኾነ ኣነ ነዛ ኣይስዕቦን ግን ዋላ ውሑዳት ትኾኑ ተደኣ ንጹር መንገዲ ኣልይዎም እሞ እቲ ንህላዌ ህዝብና ኣብሪሱ ዘሎ ስርዓት ተገላባጢ ኢልናያ ዘለና ዘይገላበጥ መርገፅ ምስ ዝሕዙ ኣካላት ኮይና መልእኽትና ናብ ህዝብና ከነመሓላልፍ ክንበቅዕ ኣለና ዝብል ማለት እዩ ስለዚ ምናልባት ኣነ ከም ኣርእስቲ ድሕሪ ሕጂ ንብሎ ኢና ኩሉ ሻዕ ግን ክንቅበሎ ስለዘይዘለና ኣይንቅበሎን ንኸውን ግን ንማያየጠሉ እስከ ዝበሃል እንድሕር ኮይኑ ናይ ግድን ዲ ኩላትና ክንሰምር ኣብ ደንበ ተቃውሞ ዘለና ዝብል እንተተኻትዓናሉ ፅቡቅ ኮይኑ ስምዓኒ እቲ መልሲ ብወገነይ ብዙሕ ግዜ ዝምልሶ እዩ ሕጂ እውን መልሼ ማለት እዩ ግን ህዝቢ ንክሳተፎ እሞ ማለት ቃሉ ንክህበሉ እንድሕር ዝድለ ኮይኑ ናይ ግድን ድዩ ኣብ ደንበ ተቃውሞ ዘሎ እንድሕር ወሳኒ ህዝብና ኣብ ውሽጢ ዘሎ ኮይኑ እዛ ኣብ ግዳም ዘሎ ህዝቢ ምስ ዝገጥሞ ሽግራት ናይ ተፈላለየ ኣነባባሪ ይኹን ዝምባሌ ናይ ፖለቲካ ምስ ዓለም ለኻዊ ኩነታት ይኹን ምስ ሓያላን መንግስታት ዘለዎ ዝምድና ይኹን ምስ ዝደልዮ ኣይደኖ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ክህሉ ዝኽእል ዝምድና ይኹን ዝተፈላለዩ ነገራት ኣብዚ ግዳም ዘሎ ቃሕዲ በሎ ንክዛረብ ናይ ምፅሓፍ ናይ ምዝራብ ናይ ድላይ ካብ ምባል ክሳብ እውን ንሰብ ምፅራፍ ከይተረፈ ወላ ሓሳቡ ምባል ኣብ ገለ ቦታ ተቐይሰ ነይረ ቅድሚ ሕጂ ፍቑድ ይብዚ ወላ ነቲ ዓብ ሰብ ዝበሃል ወላ ነቲ መራሒ መንግስቲ ዝበሃል ካሕድ በለካ እቲ ዲሞክራሲ ናይ ምዕራባውያን ይፈቅድ ስለዝኾነ ትዳፋፈር ኢኻ ማለት እዩ ብዙሕ ነገራት ኣባና ዘይሰርሕ ኣብዚ ዝሰርሕ ኣሎ ማለት እዩ ስለዚ ክንሰምር ናይ ግድነት ዲዞም ኣብ ውሽጢ ግዳማዊ ዓለም ዘለና ናይ ግድን ዲ ክንሰምር ከምዚ ክበሃል ዝወዓለ ዓንተወይ ሰሚርናስ ከምዚ ንግበር ዝበሃል ዘሎ ትምኒታዊ ዘይኮነን ወይ ከዓ ንካትዓሉ እሱ ከም ርእስቲ ቀሪቡ ንማያየጠሉ ናይ ግድን ድዩ ክንሰምር ንሕና ኩላህና ምክንያቱ ኢን ፕሪንስፕል የስ ኢንትምኒት የስ ብተግባር ግን ክኸውን ይኽእል ድዩ ኢልና ንማያየጠሉ ባህላ እየ ምክንያቱ እንተ ደኣ ናብ ዲሞክራሲ ንሰማማዕ ኮይና ዲሞክራሲ ድማ ኣብ ምዕባለ ናይ ሕብረተሰብ ኣብ ሃገርና ከመይ ክሰርሕ እዩ ኣብዚ ግዳማዊ ዓለም ከመይ ክሰርሕ እዩ እንዳዛመድካሲ ትኽትዕ ይማዕብል እሞ ድሓር ምናልባት መቃልስትኻ ተላልየሉ ንህዝብኻ ወሳንነቱ ተኣምነሉ ንስኻ ድማ ግዲኻ ክንዲ ጭልፋ ድያ ክንዲ ማንካ ዋላ ክንዲ ካልእ ክንዲ ድስቲ ፈሪጥካሲ ንዓ ንክትገብር ትኽእለሉ መንገድታት ተደይ ኮይኑ ቨሪ ኣሞርፎስ ዝኾነ ኣገባብ ቃልሲና ነካይድ ዘለና ሕውስውስ ዝበለ ኣገባብ ቃልሲ ሼፕለስ ዝኾነ ኣገባብ ቃልሲ እዩ ዝኸይድ ዘሎ እዚ ድማ ንመን እዩ ዝጥዕሞ ነታ ኤርትራ ክትከውን ዘይደልያ መትሓዚ ዘይብሉ ስርዓት ኢሳያስ ኣብ ውሽጢ ዓዲ ዘሎ ንዑ እዩ ዝጥዕሞ ምክንያቱ እንድሕር ንሕና ኣብ ስቴት ኦፍ ኮንፊዥን ኣቲና ኣሞርፎስ ዝኾነ ሼፕለስ ዝኾነ ኣገባብ ቃልሲ እንድሕር ነካይድ ኮይና ንዑ ኢና ብተዘዋወሪ መንገድስ ተሓባበርቱ ኢና ንኸውን ዘለና ስለዚ ብዙሕ ነገራት ኣሎ ብደንበ ተቃውሞ ንዕኡ ዝጠቕሞ ነገራት ብዝኸውን መንገዲ ዝኸይድ ስለዚ ንፁርነት መንቲ ክህልወና ናይ ግድን ድዩ ንሕና ክንሰምር ዝብል ኣብ ክትዕተተናይ ሓደ እዚ ካልኣይ ነገር ድማኒ ምስኡ ክዛመድ ዘለዎ ኣብቲ መግለፂ ክመፅእ ክእል ይኸውን ነዚ ቴክኖሎጂ ኣብዚ ሕጂ በፂሕናያ ዘለና ዓለም ኣብ ግምት ብዘእተወ እንተ ደኣ ክንቃለስ ኮይንናሲ ዋላ ውሕዳት ዓብ ግደ ክህልዎም ክንዲ ብዙሓት ኣይክእልን ድዩ እዚ ኣይዶኖ እቲ ሪፍሬዚን ምናልባት ከም ድላይኩም ጌርኩም ከተቕርብዎ ትኽእሉ ኢኹም ኣብ ከምኡ ዘተኮረ እንተኸድና እምበር ከምዚ ንኸዶ ዘለና ናይ ትምኒት ሰባት ኮይንና ክንተርፍ ኢና ባህላ የቐኒየለይ ታንኪዩ ባሻ ግን ኣብዚ ምስ ስምረት ዝብልዎ ከም ንጋባእ ስምረት ኣይኮንናን ንጠልብ ደጋጊምና እውን ንዛረቦ እንታይ እዩ ናይቲ ደላይ ፍትሒ ዝተፈላለያ ወዳድባ
ዝቃለስ ዘሎ ደላይ ፍትሒ እናተጓነፀ ክቃለሰሉ ዘኽእል ሓባራዊ ባይታ ምስራሕ እዩ ትሕቶ ምክንያቱ ስምረት እንድሕር ኮይኑ አይዲዮሎጂካሊ ፊዚካሊ እንታይ ሽሙ ምግባር ማለት እዩ ምሕባር ማለት እዩ بحسب كي تفلالخا بفيزيكال ون كي تفلالخا سمير كام كلاس كون كله تحبراو بايتا ويكا نو هجراوي خلفكا تانتلكا خلفكا غيهلون بر الررر أناتي انتاي ودبات على وانا مش نبلا لنا هو እተን ውድባት ንባዕለን ከማን ከም ግንባር የንቆይ መንዘለዋ እምበሪ አይዲዮሎጂካሊ ኩላቶም ቶም ኣባላት ኣብ ሓደ ሰማምዕዮም ኣይብል ኣብቲ ፕሮግራም ኣውፅኦም ዘለዉ ግን ሰማምዕዮም ማለት እዩ እቲ ፕሮግራም ኣውፅኦም ዘለዉ እቲ ኣብኡ ግን ተፈላለየ ረኣያ ዘለዎም ሰባት ኣለዉ ማለት እዩ ሕጂ እቲ ስምረት ዝብሎ ዘሎ ከዓነ ከም ግንባር መጠን ከም ዩናይትድ ፍሮንት መጠንሲ ክቐርበሉ ዝኽእል እዚ ክቐርብ እንድሕር ኮይኑ ግን ናይ ግድን ኣይኮነን ኩሎም ኣብ ሓደ ዩናይትድ ፍሮንት ከኣቱ ኣነ እንድሕሪ ምስ ኢትዮጵያ ዘለኒ ኢትዮጵያዊ ስምዒት ዘለኒ እንድሕሪ ኣተሓሳስባ ኣሊ ኮይኑ እሞኒ ኤርትራን ኢትዮጵያን ኣብ ሓደ ክመፃ ወይ ናይ ጋእዝያን ኣተሓሳስባ ወይ ናይ ትግራይ ትግርኛ ኣተሓሳስባ ከም ተዓንቶ ወይ ትብሎ ነበርካ ወይ ናይ ከምኡ ዝኣመሰለ ኤትኒካዊ ዝኾነ ነገራት ከምዚ ዝኣመሰላት እንድሕሪ ሊ ኮይኑ ንዓይ ድሒሩ ዝመፅእ ከመይ ጌርካ ክትቀርቦ ዘለካ ድሒሩ ዝመፅእ ጉዳይ እዩ ኣቐዲሙ ክመፅእ ዘለዎ ግን ኣብቲ ስሙር ግንባር ክመፅእ ዘለዎ ካብ ክልተ ንላዕቲ እንድሕር ኮንካስ ዲፈረንት ሓሳባት ኣሎ እንድዩ ከም ምህላው ግን ሬላቲቭ ዩኒቲ ዝበሃል ነገር ኣሎ ተዛማዲ ዩኒቲ እዩ ኣብሶሉቲዝም ኣይንእመን ክብል ከለኹ ንሱ እዩ እሞ ነቲ ኣብ ዩናይትድ ፍሮንት ናብ ሓደ ፎካስ ዝገበረ ናብቲ ንሉላውነትና ኣጥፊኡ ዘሎ ስርዓት ናብኡ ዝጠመተ ኤክስፕሎይትድ ብዘይኮነሉ መንገዲ እቲ ናትካ ጋባብ ቃልሲ ብልኡላውነት ኣመክንዩሲ ኤክስፕሎይትድ ብዘይኮነሉ መንገዲ እዚኦም ናብዚ ዝጥሙተ ኣካላት የማን ፀጋም ዘይብሉ ዋላ ይውሓዱ ምስቲ ዘሎ ናይ ምዕባለ ቴክኖሎጂ ተጠቂሞም ዋላ ይውሓዱ እቲ መልእኽቲ ከም ድበፅሕ ናብ ህዝብና ክገብሩ ይኽእሉ እዮም ምክንያቱ እቲ ወሳኒ ዘሎ ህዝብና ሓደ እምብክብል ከም ዘለዎ ንውግእ እዚ እኮ ይግበር ኣሎ ተጀሚሩ እኮ ኣየድምዐን ኣሎ ክዕወት ኣይከኣለን ኣሎ እምበር ኣብ መስርሕ እኮ ኣትዩ ኢትዮጵያውያን ጀሚሮም ኣሎ ኩሎም ቶም ኢንተሌክቹዋልስ እዚ ክበሃሉ ዘይከኣሉ ሊቃውንቲ እምብንውግእ ሕራይ ከዓ ንሰላም ኢሎም እዮም ንሕና ድማ ከምኡ ንገብር ማለት እዩ እምብንውግእ ንብል ሕራይ ንሰላም ንብል ናብ ሃገርና ዝጠመተ ቃልሲ ነካይድ ቀዳማይ ፀላኢናን ንሰላምን ንልኡላውነትናን ዝደምሰሰ ንሱ ምዃኑ ንኣምን ማለት እዩ ኣብዚ የማን ፀጋም ክንብል የብልና ንሱ እዩ ንዓና ኣብ ኩሉ ሽግር የእቲና ዘሎ ኣድፊሩና ዘሎ ከም ንናዓቅ ገይሩና ዘሎ ነታ ኣብ ዓለም ብዓለም ደረጃ ተለልየት ሃገር ብተፈልጠት ሃገር ዛቱ ንሕና ኢና ከማን ከም ዘይትፍለጥ ኢልና ንዛረብ ዘለና እምበሪ ዓለም ፈልጣ እኮ እዩ ዓለም ከም ሓንቲ ኣባል ናይ ዩናይትድ ኔሽንስ ከም ሓንቲ ሃገር ናይ ኣፍሪካ መበል 55 ይኹን 54 እዩ ዝፈልጣ ዓለም ወላ ኣፍሪካ ከምኡ ትፈልጣ ማለት እዩ ነዚ ተለለላይነት እዚ ዘንባዕባዕ ኢሉ ሓንከስከስ ከም ዝብል ዝገብር ዘሎ እቲ ኣድፊሩና ዘሎ ስርዓት እዩ ማለት እዩ ስለዚ ቀዳማይ ናትና ልኡላውነት ካብ ውልቀ ሰብ ጀሚርካ ክሳብ ሃገርነት ኣድፊሩና ናዕዒቁናን ዘሎ እዚ ስርዓት እዩ ነዚኦም ከነለልዮም ክንበቅዕ ኣለና እዚኦም ኮይና ንቃለስ ኣብ ህዝባዊ ግንባር ድዮም ዘለዉ ብዘየገድስ እቶም ዝያዳ ተበዲሎም ዘለዎ ኣነ ዝብል እቶም ኣብ ህዝባዊ ግንባር ዘለዉ እቶም ንዕኡ ዘገልግሉ 2% ዝኸፍሉ ክንዲ ዝዋፅኡ እንተበሎም ዘዋፅኡ ንዓዲ ምፁእ ገዛ ስርሑ ብዓዲ ተበሎም ዝሰርሑ እዚ ኩሉ ፀገም ዝረኸቡ ልዕሌና ንሕና 80 ዓመተ ምህረት ምስ ተዘወግና እኮ ተረፍ እንተልዩ እኮ ካብቶም ቀዳሞት ዝበዝሑ ኣብ ጀብሃ ዝነበሩ እዮም እምበር ኣብ ሻዕብያ ዝነበሩ እኮ ዳርጋ የለውን እኮ ተኣሰር ተኣሲሩ ስዋ ተሰዊኡ ናትና ጀነሬሽን ዳርጋ ጠፊኡ ክትብሎ ትኽእል ኢኻ ስለዚ ንሕና ንዕወተሉ ነዚ ስርዓት እዚ እንተደኣ ነቶም ኣብ ውሽጢ ትሕትኡ ኮይኖም ዝሳቀዩ ዘሎ ኣካላት ክንማርኾም ክኢልና ፖለቲካሊ ማለት እዩ እዚ ሕቶ ሆምወርክ እዚ ናይ ኩላትና እዩ ኤርትራዊ ሕቶ እዩ ስለዚ ንዓኻትኩም
ምሳና ምሰኖ ረበኩም ኢልና ቶም ንግደስ በሃገርና ድሕሪና ብዲሞክራሲ ንግደስ ድሕሪልና ዝያዳ ተወፅዑ ንሳቶም ስለ ዝኾኑ ኣነ ቅድሚ ሕጂ ብዙሕ ተዛሪበ ኣብዚ ዓዲ ዘለዉ ኣብ ትሕቲ ህዝባዊ ግንባር ዝርከቡ ካብዚ ንላዕሊ ክሂድና ክንዛረብ ኣይንኽእል ኢና ካብቶም ኣብ ጀብሃ ዝነበሩ ዝያዳ ርክክብ ኣለንን ይፈትውንን ኣብዚ ኣብ ድኾነ ማሕበራዊ ጉዳያቶም ኣብኡ ኣለኹ ማለት እዩ ከምኡ ጌርና ጥራሕ ኢና ከዓኒ ንዕኦም ዕድል ናይ ኣክሰስ ናይ ዘረባ እንድሕር ረኺብና ኣብትም ከማን ኣብፂሕናዮም ሲ ኣብኣ ምስ ኣብፃሕናዮም ኢና ኮዚ ትግራይ ትዕወት ዶ ገለመለ ዶ ንበይኑ ዓይነቱ ቋንቋታት ዝመፃና ዝኩሉ ትርእይዎ ዘለኹም ናይ ኤትኒክ ፌደራሊዝም ዋላ ናይ ገለመለታት ዝኩሉ ዝመፀ ዳሕራይ ብድሕሪ እዩ ሕጂ ሽግር መፅኡ ንዓና ክጥዕመና ከሎ እናጣዕመና ከይድ ከሎስ ንሕና ነቲ ዝጣዕመና ኣይንጥቀመሉን ኣለና ነቲ ዝጣዕመና ነገራት ንኣብነት ኢሳያስ ምስ ኣብይ ኮይኑ ምስ ኣምሓራ ኮይኑ ንወያነ ከጥፍእ ክብል ከሎ ሕጂ ሲ ኣይሶሙን ኣይክልተ ቀነ ካብኣ ከላ ድማ ምስ ወያነ ተሓባቢሩ ክኸይድ ከሎ ካብዚ ዝጥዕም ፖለቲካ እንታይ ኣሎ ንዑ ንምህራብ ሕጂ ነዚ ሰብዚ ሲ ደይ ጥዑይ ኣካል ኣብ ዓድና ዘሎ ንልኡላውነት ከም ዝከላኸል ጌርካ ኣቕሪብካ ምስኡ ጠጠው ኢልካ ክትቃለስ እዚ ህልም ዝበለ ሕማም ርእሲ እዩ ከምዚ ክንርኢ ከለና ካብዚ ከምዚ ዝብሉ ኣካላት ኣነ ምስኦም ኮይነ ክቃለስ ኣይደልን እንታይ ክገብረለይ እንታይ እቲ ስደት ተኾነ በፂሐዮ ኣለኹ እቲ ውርደት ተኾነ በፂሐዮ ኣለኹ እቲ ምሳበ ድራቤተይ ምፍላይ በፂሐዮ ኣለኹ ኣሕዋት ዘይብለይ ኮይነ ተሪፈ ኣለኹ ደቂ ሃገር ዘይብለይ ኮይነ ተሪፈ ኣለኹ ኩሉ ተበታቲ ኩሉ እንታይ ክረክብ ኢለ እሞ ሕጂ ኣነ ኣብ ከምዚ ዝኣመሰለ ሕልኽልኽ ኣትየ ንሉላውነት ዘይትርጉሙ ሂበ ክኸይድ ዝደሊ ስለዚ ንፁር ብዝኾነ መንገዲ ንሓድነት በቲ ክትመፅኣሉ ትኽእልን በቲ ክትገብሮ ትኽእልን ደኣ ብንፁርነትን መንገዲ ደኣ ንድለያ እምበር በቲ ኣብስትራክት ዝኾነ መንገዲ ደይከውን ፕሮፓጋንዳታት መንገድታትን ሒዝካ ኣብ ሓደ ረቂቕ ነገር ኣቲኻ ሃለውሎ ምባል ክንደይ ገይሩ ኣሎ ውግእ ክለዓል እዩ ካብ ዝበሃል ንኣብነት ሕጂ ብዓሰብ ክመፀ ዓሰብ ናተይ እዩ ዶ ገለ ተልካ ዓሰብ ናተይ ዝበሃል ባድመ ናተይ ገለ መለታት ገለ ኣበይ በፂሑ ባድመ ሰብ ይወዲ እዩ ዳሕራይ ግን ውዒሉ ሓዲሩ ኣብ ምዕባሊ ሕብረተሰብ ወላ ሓንቲ ወላ ብሸነኽ ትግራይ ተፀንሐ ወላ ብሸነኽ ኤርትራ ተፀንሐ እቲ ሰብ ጥራይ ኣይወዳእ እምበር እቲ ዶብ ትርጉም የብሉን እኮ ክንሪኦ ከለና እኮ እንተ ደኣ ምዕቡል ኮንካ እዚ ኩሉ ኤሮጳ ጉሙሉኡ ናይ ዶብ ሽግር ኣለዎ እንታይ ኮይኖም ውግእ ዘይገብሩ ንሳቶም ንሕና ግን ከም ንዋጋእ ገብሩና ንሓድሕድና ከም ንዋዳእ ድሓት ቤት ፍርዲ ንሳቶም ምኾኑ ንሳቶም ንዓና ፈርዱና ማለት እዩ ንምንታይ ንሕና ዘይንፈርዳን ነብስና ንምንታይ ንሕና ዘይነተዓርቃ እንታይ ደባእሳ ኣለና ምስ ኢትዮጵያ ዋላ ምስ ትግራይ ኢትዮጵያ ካ ከምኡ ንሕር ሓሲቦም ትግራይ ካ ከምኡ ንሕር ሓሲቦም ክንዲ ከምኡ ዝሓስቡ ግን ትግራይ ንሕና እኮ ሕዋት ኢና እንታይ ማለት ሕዋት ዋት ኢዝ ኮንሰፕት ኦፍ ሕውነት and what is the concept of ሃገርነት በዚ መንገዲ እዚ ኢና ንሕና ንኸይድ ዘለና እምበሪ ናይ ወዲ ሰብ ሓረግ ጠፊእና ኣይኮኑ ስለዚ ንሕና ሽሕን ሚእትን ግዜን ደጋጊምናዮ ተዛሪብናዮ ኢና ሕጂ ግን እንተኮይኑ እቲ ዝደሊ ብሓባር መልእኽቲ ክሰድድ ዝደሊ ንኤርትራ ደኣዩ ክሰድድ ድኽእል እምበር እዚ ስቒልካ ድብልቕልቕልቕ ኣቢልካስ ኩላትና ዋላ ዞም ኣብዚ ገዛ ዘለናስ ሓደ ኮይና ንቃለስ ኣነ ሓደ ኮይና ምቅላስ የድፈቱ ዝበሃል ኣዘራርባ ትርጉም ዘይብሉ ማይ ደየዕቁር ኣዘራርባ እዩ እዚ እዩ እዚ ኣብቲ ዲስካሽን ምንቲ ከነእትዎ ናይ ግዲ እንዲ ኩላህና ክንሰንብር ዝብል ኣርእስቲ ምስኡ ድዛመት ተልይዎ ከዓነ ኣዛሚድኩም ተምፅኡልና ንካታዕ ማለት እዩ ንኽትዕ ዝኣክል ማለት እዩ እምበር እቲ ክንገብሮ ንኽእል እኮ ክግበር ዝከኣል እኮ ገብርዎ ኣለዎ እቶም ጀጋኑ እኮ ንሕና ዘይንፈልጦ ነገራት እውን ብዙሕ ኣሎ እኮ ካልኦት ካባና ንላዕሊ ዝኾነ ከምቲ ቀደም ብምስጢር ዝገብሩ ነበሩ ነዚ ኩሉ እሱር ዘውፅዎ ነዚ ኩሉ ገንዘብ ዘውፅዎ ከምቲ ዓንተ ወይ ትዕልዎ ነበርኩም እዚኦም እኮ ኩሉ ሰብ ክፈልጦም ነይሩ ማለት ኣይኮኑን ዝተወሰኑ ኣካላት ሕጂ እውን ህዝቢ ኣይቃለስኒ ጭቁን ኣይቃለስኒ ማለት ኣይኮኑን ብግህዶን ብዘይግህዶን ግን መመንገዲ ኣለዎ ማለት እዩ እቶም ዝገብሩ ከዓ ዝገብር ነድዩ ነይነግር እገብሩ ይህሉ ንዓና ክነግሩና ኣለዎ ማለት ኣይኮነን እቲ ክገብርዎ ዝግቦም ዝተፈተነ ነገራት ተፈቲኑ ኣፍሺሉና ኣሎም ንዕኡ መዚኖም ካልእ ረቂቕ መንገድታት ዝገብሩ ኣካላት ክህሉ ይኽእሉ ኮኑ እዚ ከም ሓደ ምናልባትነት ንሕና ከነቐምጦ ንኽእል ማለት እዩ ንዓና ዝጠቕመና እንታይ ድበሃል ስለ ዝኾነ ካብኡ ሓሊፉ ተርፊ ግን ንሕና ኦፕንሊ ክንገብሮ ንኽእል ፖለቲካሊ ኣብዚ ንፁርነት ዘተኮረ እንተዘይኮይኑ እዚ ስቒልካ ንሕና ኣነ ወዲ ሃገረ እዩ ስለዚ ኩላና ኤርትራውያን ብሓደ ኮይና ክንቃለስ ኣለና እንዳልካ እዚ ጅምላዊ ኣዘራርባ ቁኑዕ ኮይኑ ኣይስማዓንን እዩ ምስ ኩሉ ክብረት ይቐኒየሉ Thank you.
ቅድም ዕፃውና ረዳእዝጊ ርእቶ ለካ ዶ ቅድሚ ዳዊት ሓተካ ሮማ ኣለካ ዶ ሰላም መርሓብ ሰላም ኣየ ትህቦ ርእቶ እንተልካ ብና ትቆራረፅ ያ ዘላ ሰላም ከም ትርእስቱ ግን ኣነ እንታይ ንበልኩ ከምታ ኣብታ ርእስቲ ተፃሒፋ ዘላ ኦኬ ሕጂ ከስማዕ ኣለኹ ፅቡቅ ነብቲ ርእቶይ ናበይ ዝኸይድ ዘሎ ወይስ ናበይ ገፁ እዩ እቲ ተለዋዋጢ ባህሪ ወይ ከዓ ትካይዱ ናይ መንዝር ኣካይዳ ናይ ኢሳያስ ኣነ ካብቲ መጀመርትኡ ኣብ ሜዳ ትሒዙ ምስ ሕወሓት ኮይኑ ተሓየ ክሃርም ካልኣይ ካብቲ ዋፃፅኡ ተበጊስካ ክትዛረብ ሓይሽ ብል ኣነ ምክንያቱ እቲ ሕጂ ዝኸዶ ዘሎ ሲ ከምዚ ሕጂ ዝመፁ ሓሳብ doኸውን ወይ ሕጂ ዝተመደበ መደብ doኸውን ዋላ ናይ ኢልካ ናይ 98 ኩናት ንገዛእ ርእሱ ኢልናስ ክንዛረብ ንኽእል ዶ ሕጂ ክሓስብ ከለኹ ናቱ ኢድ ጥራሕ ዲኸዚ ወይ ከዓ ናቱ ትካል ዝገብሮ ዘሎ ድዩ ወይ እቲ ስትራቴጂ ሲ ካብኡ ዝተበገሰ ድዩ ካብ ርእሱ ዝተበገሰ ድዩ ኢለ ክሓስብ ከለኹ ኣይመስለንን እየ ዝብል ምክንያቱ ኩሉ ነገራት ክሪአን ከለኹ ምትእስሳር ዘለዎ እዩ ምስቲ ዓለማዊ ፖለቲካ ዝኸይድ ዘሎ ሲ እቲ ለውጢ ናይ ጂኦፖለቲኮ ዝብልዎ ዝተኣሳሰረ ነገር እቲ ዝውስኖ ውሳኔታት ሲ ምስኡ ዝኸይድ ኮይኑ ትረኽቦ ስለዚ ሕጂ እቲ ናበይ ገፅና ኢና ንዝብል ሲ ኣብ ኢዱ እውን ኣይኮነን ዘሎ ዝብል እምነት ኣለና ኣነ ኢሳያስ ወላ ሓንቲ ነገር ኣብዚ ነገር እዚ እሱ ክውስኖ ዝኽእል ምናልባሽ ንሱ መሳርሒ ክኸውን ይኽእል እዩ ዝብል እምነት ኣለኒ እምበር ንሱ ባዕሉ እዚኣ ከምዚኣ ክንከይድ ኣለና ኢሉ ንኤርትራ ዝሕሻ ነገር ክሓስብ ይኽእል እዩ ኣይብልን ኣነ ምክንያቱ ወላ ሓንቲ ጠቕላላ ኣብቲ ኤርትራውነት የለ ሃገራውነት የለ ንሱ ኣብቲ ዓለማዊ ፕሮግራም ዓለማዊ ፖለቲካዊ ፕሮግራም ዝኸይድ ዘሎ ሰብ ኮይኑ እዩ ዝስምዓኒ መሳርሒ ናቶም እዩ ናዮም መሳርሒ ዝኸውን ዘሎ ኣይደኖ ማለት እዚ ክብል ኣይክእልኒ ኣነ ግን ከምኡ ኮይኑ ይድርዳእነ ስለዚ ኣብ መወዳእቱ እንታይ ክኸውን ተዳኢልና ሲ እቲ ክኸውን ተደልዩ ዘሎ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ክገብርዎ ደልዮም ዘለዉ እሱ እዩ ክኸውን ዝኽእል ስለዚ ንኤርትራ ሕሊፉ ዝሃባ ኮይኑ እዩ ዝስምዓኒ ዘሎ ኣነ ምክንያቱ ኣብታ ውዕል ሰላም ሃገር እዩ ዘፍርስ ዘሎ ሃገር ምልእቲ እዩ ዘፍርስ ዘሎ ስለዚ ሃገር ንክትከውን ክንደይ ዓመት ግዜ ወሲዱ ኣብቲ ሕጋውነት ከተልብስኻ ክንደይ ዓይነት ፕሮሰስ ወሲዱ ኩሉና ዝፈልጦ ሓቂ ስለዚ ሃገር ንኸፍርስ ካልእ ሃገር ንኽሃንፅ ከኣኒ ነቲ ናይ ቀርኒ ኣፍሪቃ ጂኦፖለቲኮ ንኽቕይስዎ ከዓ ክንደይ ግዜ ክንደይ ጉልበትን ክንደይ ደም ምፍሳስ ከድልዩ እዩ ስለዚ ሕጂ ዝኾነ ይኹን ዓይነት ፖለቲካዊ ለውጢ ብዘይ ደም ምፍሳስ ወይ ከዓ ብዘይ ግርጭት ዝመፅእ ለውጢ የለን ኣብ ዓለም ተዳሪእና እዩ ስለዚ እቲ ኩናት እውን ተደልዩ ዘሎ ኩናት ንኣብነት ናፅነት ክመፅእ ከሎስ ኣብ 87 እንዲ ሓቂ ኣብቲ ናይ ውዕል ሰላም ክገብሩ ከለዉ ዝተወዲኡ እዩ ነይሩ ንሕና ሻዕብያ ንሕና ምስ መንግስቱ ኮፍ ኢልና ንዛተየሉ ነገር የብልናን ኢሎም እዮም ባዕሎም ብባፅዓት እዮም ብደቀ ምሓረ ብኩናት ተፈቲሕቱ ጉዳይ ከም ዝበሃል እቲ ናይ ዚምባብዌ ገዝኡ እውን ሽዑ ተሰሪሑ ሽዑ ተጀሚሩ እቲ ገሊኦም ዝብሉ ገሊኣቶም ሕጂ ኣነ ክሪኦ ከለኹ ናበይ ገፅና ኢና እንተኢልናስ እቲ ሕጊ ናይ ዓለም ብዙሕ ውሕስነት ክህበና ኣይክእልን እዩ ስለዚ ኣብታ ውዕል ሰላም ናይ 2018 ዋላታ ናይ 98 ኩናቱን ዝጀመራ ንሱ ምናልባሽ ኤርትራ ካብ ኢትዮጵያ ተፈልያ ንክትነብር ሕልሚ ነይርዎ እውን የለ ይሓስብን እየ ኣነ ሕጂ ክትሪኦ ከለካ ኣብ ትግራይ ዝነበሩ ኤሊት ናቱ ወይ ከዓ እሱ እዩ ናቶም ኤሊት ክኸውን ኣይደኖ ግን ልክዕ ኣብታ ናይ 2018 ሰላም ምስ ኩነት ብሂወት ፀኒሖም እዮም ምሳቶም ብሂወት ተሪፎም ከዓ ኣብዛ ዶክተር ኣብይ ዝብላ ዘሎ ናይ ዓሰብ ጉዳይ ከዓኒ ኢሎም ክእትዎ ከሎ ትርኢ ሕጂ
ናበይ ገፁ ዝኸይድ ዘሎ እንተደኣኢልና እሳቶም ፖለቲከኛታት ስለ ዝኾኑ ናይ ህዝቢ ምጥፋእ ኣይግድሶምን እዩ ብዛዕባ ሰብኣውነት ዝበሃል ነገር ኣይግድሶምን እዩ ስለዚ ዶክተር ኣብይ ኣካል ናቱ ከይኮነ ይተርፍን ዝብል እምነት ኣለኒ ኣካል ናቱ ናይቲ መስርሕ እዩ ስለዚ ሕጂ ከምዚ ኢሳያስ ምስኡ ተፃብኦ ዘለዎ ዓይነት ሰብ ኮይኑ ኣይስምዖንን ኣነ ጃስት ድራማ እዮም ዝሰርሑ ዘለዉ ሶ ናበይ ገፁ ክወስደና እንተደኣኢልና እታ ትኸውን ነገርስ ንሪኣ ኣለና ተፅበካ ጫምቆ ለኸላ እያ ትፈልጣ ስለዚ ናበይ ገፁ እቲ ፖለቲካዊ መስርሕ ክኸይድ ንሪኦ ኣለና ሕጂ እንታይ እዩ ለውጢ ከምፅእ ዝኽእል ኣብዚ እንተደኣኢልና ወይ ከዓ ነዚ ዝኸይድ ዘሎ ከይዲ መን ክቅይሮ ዝኽእል እንተደኣኢልና ኣነ እቲ ነቂሑ ዘሎ እቲ ኤርትራዊ ንሱ እዩ ክቀይሮ ዝኽእል ዝብል እምነት ኣለኒ ምክንያቱ እንተደኣ ደው ኢልካ ኣብትሶም ክገብርዎ ዘለዮም ዘለዉ ነገር እንተደኣ ደው ኢልና ከይድና ንሕና ክንስዕር ንኽእል ኢና ዝብል እምነት ኣለኒ ምክንያቱ ኣብቲ ናይ ፌደሬሽን ክቆርንዋ ከለዉ ከም ሃገር ክትቅፅል ኣይትኽእልኒ ዓይነት እዩ ሕጂ ከዓ ንኤርትራ ኣብቲ ዝእቶ የእትዩ ኣብ ናይ ትግራይ ኩናት ገለ መለእት እዩ ኣብ ገለ እዩ ኣብቲ ዘይሕወስ ሓዊሱ ኣብ መወዳእታ እሱ ህግደፉን ኣይኮነን ኢሳያስ ብዛዕባ ህግደፉን ይዕጦ ዝዕጦ ሰብ ኣይኮነን ገንዘቦም ክምጡ ሓይሎም ከድክም ተወከልቲ ናቱ ክኾኑ ናይቲ ስርዓት ክኾኑ ዘይኮይኑ ነቲ ኤርትራዊ ጅሆን መትሓዝ ፈጠሮ ተዘይኮይኑ ናይ ህግደፍ ክስታይ እውን ሃልዲዎ ኣይኮነን ስምዒት እውን ሃልዲዎ ኣይኮነን ዝብል እምነት ኣለና ኣነ ስለዚ ኣብ መወዳእታ እዛ ሃገር እዚኣ ህግደፍ እዩ ዘጥፍኣ ዘሎ ስመስረቶ እቲ ህግደፍ ከዓ ንጥፍኣት ሃገር ተመሰረተ ስለዝኾነ ስለዚ ኣቢሉ ኣብ ምንታይ ኣእትዋ እንተደኣ ሪኢኹም እዛ ሃገር እዚኣ ከም ሃገር ክትቐፅል ኣይትኽእልን ዓይነት የእትዋ ብኢኮኖሚ ፖለቲካዊ ጎንፅታት ብኩሉ ነገር ሕጂ ብመን ገይሩ እዩ ዝዛረብ ዘሎ እንተደኣ ኢልና በቶም ኣብ ኢትዮጵያ ዘሎ ኤሊት ናይ ኢሳያስ ኣፈወርቂ ታሪክ ሲ በምሓራ እዩ ተፃሒፉ እንተደኣ ሪኢኹሞ ንዕኦም እዩ ተዛሪብዎ ኣነ ዝገርመኒ ነገር ኣላ ኣብታ ኢሳያስ ክኣቱን ከሎ ናብ ባዝ ዶክተር ኣብ ክኣቱን ከሎ ናብ ኢሳያስ ናብ ኢትዮጵያ ክኣቱ ከሎ ሲ ሓደ ጋዜጠኛ እንታይ ኢሉ ተዛሪቡ 62 ዓመት ተቃሊስካ ተዓዊትካ ኢሉ ተዛሪቡ ኣይናይቲ 62 ዓመት ተቃለሶ ተዳኢልና ሲ ስለ ዝፈልጥዎ እዮም እሳቶም ስለ ዝፈልጥዎ እዮም ስለዚ ካብታ ዝወፀላኒ ሜዳ ኣትሒዞም ቆፂሮም 62 ዓመት ተቃሊስካ ኢሎም ሕጂ ከም ሓደ ሰብ ከም ቀሊል ሰብ ጌርና ክንሪኦ የብልናን ድላይና ክንብሎ ንኽእል ኢና ወገም ርእስ ታንዲካ ርእስ ዓካ ትብሎ ገለ ግን እቲ ተዋሂቦ ዘሎ ተልእኮ ከምኡ ዘብል ኣይኮነን ነቲ ተልእኮ ብቑዕ ኮይኑ ስለ ዝተረኽበ ሰብ እዚ ክሳዕ መወዳእታ ከይዳሎ ንሪኦ ኣለና ስለዚ ሕጂ ንሕና ኢና ደው ከነብሎ ንኽእል ከምዚ ዓንቲ ወይ መን እዩ ዝብሎ ዝነበረ እንተደኣ ተጠርኒፍና ተኣኪብና ሓደ ነገር ንዓለም ደው ከነብላ ክኢልና እሱ ከዓ እቲ ሕብረት ጥርሒ ደው ከብል ዝኽእል ምፍንጫል ተበፂዓትን ከምታ ናይ ሓምሳታት እያ ትኸይድ ሪኦም ኣሎ ከማ እያ ትኸይድ ንዓይ ትርዳእኒ ስለዚ እቲ ደንበ ተቃዋምታት እንደርኣ ሪኢኹሞ ገሊኡ ስፒሪት ናይ ኢትዮጵያውነት ዘለዎ ኣሎ ገሊኡ ስፒሪት ናይ ገለ ዘለዎ ኣሎ ሕጂ እቲ ገሊኡ ሕሉፍ ኤርትራውነት ዘለዎ ኣሎ እዚ ገዲፍካ ስኻ እታ ኒውትራላይዝድ ዝኾነ ኣካይዳ ሃገር ናብያ ትኸይድ ዘላ ስለዚ ልኣላውነት ኣለዋ እታ ቀንዲ ሕማም ከዓኒ እታ ዶብ ሪማርክ ደይምግባር እያ እሱ ከዓ ነዚኣ እንተደኣ ተጌራ እሱ ኣብኡ ብስልጣን ክፀንሕ ከም ዘይክእል ስለ ዝፈልጥ ክሳብ ሕጂ ዋላኒ ይርጋቸው ፅገሪ ገለ ዝበሃልቲ ናይ ቅንጅት ዝነበረ ንዑ እውን እንታይ ኮይነ ደይቲ ሕንፀፅ ሙሉ ሓንሳ ክትፀናሓሉ ኢልዎ ዶክተር ኣብን ከምኡ ኢልዎ ሓንሳ ክትፀናሓሉ ኢልዎ ወይ ከምኡ ተይልዎ ተይልና እንድሕር ርኢና መሳርሒት እያ እሳ እሳ እንድሕር ሓንፂፃ ተወዲእ ናይ ኤርትራ ጉዳይ ስለዚ ንሕና እቲ ሪማርኬሽን ግበር ብዛዕባ ዶም ናይ ኤርትራ ላዕለውነት ናይ ኤርትራ ፔቲሽናት እናፈጠርና ኣብቲ ዝእቶ እንዳኣተና እንተደኣ ተጠርኒፉ ትውድብ ተምንቅስቃሳት ሲቪክ ማሕበራት ሓደ ኮይነን እንተደኣ ድምፂ ስሚዐን ክሰምዑካ ክእሉ እዮም እንድሕር ተፈናጭልካ ከይድካዮም ግን ገሊኡ ምስ ዶክተር ኣብ ከይድ ገሊኡ ምስ ገለ ከይድ እንድሕር ኮይኑ ግን ከምዚ መን እዮም ዝበሎም ናብ ኮንግረስ ናይ ኣሜሪካ ኣትዮም ሓደ ግዜ በዓል ዶክተር በረኸት ኩሎም ሲ ልዕሊኹም ንፈልጦ ዝገብሮ ዘሎ ብኤርትራ ኢሎሞ እንታይ ክትገብሩ ትኽእሉ ግን
نمنكم مين سمع من يقوم السخون إلى ما ولا بجنبة أتيمكم زول حريق زي إرتراوات نمنكم مين سمع إلى ما سلازة أنا تام فتحيت كتكون زبلة تا حادنت يعني حادنت كا أب حساب يخ حدا تكون دام به أبتنات كودبات حرقت متساعد خلين أبتستر أن عملت نايت إلى أن حجة أبزنا يوكرين كنيات مسكونة كنت أنت إلهم تبا زنبرة شعناي بارلمان مراحي بزح مفلات مسكور أنت إلهم مودعتا بزح فلليات كلنا خير بزانا يوكرين قدام متساعدين هاجر أو سلزخونة كلاتنا حدث متساعدين إلهم تودي على أبقى زي تسامح ولا خبت سلف نوتي القسير ترير ما قرأتي سلازي نحن أب كل نقرات قديفنا إزيد قبل زول أنا خم رد أزق خم تنتنا ناتي بتعامل أبتاخل تشين عصر شو من تنوع استقبلت السيز في تسامزول له أباي تاز بالإمنة عندك حدش نقر تفترة نقر يكونن سلازي يفولتوي دكتور أبي تاي قبرالو يسياسون صغيرو زريعو زلو تاكس عندك في حز خيد زريعو زلون That's why نحوحات زقتهم بخم مغنيات حوحات نحرقت يوم حوحات كافتهم كان دي إثيوبيا ونزامهم توم زلو حوحات حب ساعات زي لا على ونتنا إيرترا زي يخبروا زي كبوليو توم لا على ونتنا إيرترا زو خبروا كيروم أفتقينات سلازي حجي انتايز بالأمنة على تي إيرترا وحيلقن ترى تترنيفو تقرأي تصبوقي نإثيوبيا ونصبوقي ውድባት ዝሓድነት ውድባት ዘይምግባር ግን ንኩሉ ሸነኽ ኤርትራ ፅቡቅ ኣይኮነን ንውድባት ነተን ትግራይ ፅቡቅ ኣይኮነን ንኢትዮጵያ እውን ፅቡቅ ኣይኮነን ስለዚ እቲ ናትና ጥንካሮ ወይ እቲ ሓድነት ናትና ንኩሉ መፍትሒ ክኸውን እዩ ዝኽእል ዝብል እምነት ኣለኒ ምክንያቱ ንኩሉ ምክንያት ግርጭት ዝኸውን ዘሎ ነገር እቲ ላዕላውነት ንኤርትራ ከም ኤርትራ ኣብቲ ቦታቲ ንኸይትቕፅል ዘይምድላይ እዚ ኩሉ ዘምፅኦ ዘሎ ስለዚ እንድሕር እዚኣ ኮይና ንሕና ግን እታ ኤርትራ ኮይና ክትቕፅል ድሕነታ ክሕሎ ላዕላውነታ ክሕሎ ንሕና ከዓ ሃገር ሓልያትና ከም ሃገራውያን ከዓ ከም ህዝቢ فيك والكساب تملس كاب قدمون تاشمي نيرا انا كابتي تقلبات مرقص ابتناي مودعتا كاب امريكا ناب روسيا كاب روسيا ناب امريكا حجوين أبي كبصحنا انتاي زفري نبي كوسدنا سلازدلي يزبلن مخنيات أبو تتنكيفوس اوكي طريقة صنع كامو لحانا تقال الله رداي ودي كاديها لحان أخل ريتو هيب كان نايخان دحرايت سرحال كان اللي حنساب تتأفع حنساب تملس اني غازل لخا أبزز بالكايو تبوق العلكة أنا أبتمود داتا نايتن مقلبات وزقربكون كاب روسيانا بأمريكا كاب أمريكانا بروسيا كاب روسيانا بأمريكا إلى كابتن زقرب كون examples كاب مسألة هناك الانكلو تحيزو إنيرت وداي تلزقاتي حدا خابو إساس وزدو سقمتتات ناي الأولى حتون ناي بغط أباي خون غلنتنو زي محيال هاجرن مخنيات انتاي مخانو جليس كحجي أبزوان زاني ون أبوي أتنان نمبر يونايتد عرب إميريتس انتاي تقبر على حيلانا بي تسبحوا الله انترنا أجي كاب زلاتو
ناب يمن باب المندب نمكو تصار كابونا بربرا ناب سومالي لاند and بوساسو ناب هونتلاند زي اب سكوترا زبلو كاب ريد سي وصيخنا ام انديان اوشن كتاتون كلخا سجر سوماليا ذريكب دسيتيو ابو كم خا اب عبد الكوري زبحال امونغو سمالن امونغو سكوتران زلو دسيت كموين سماحة حتبعال أمونغو تنكلتين عبد الكورين عبد سكوتران ذلو تركب نشتري دسيت أبزي سفيح نا ايربورت نا وتدراوي سللا you name it sophisticated زخونة معسكرات صريحة الله إذا خامس أمريكا تأساسري مثل أمريكا تأساسري فلذي إذي أبانا انتاي تلوا يحضر ويتوقع براه سقمتي قوسد نابي قصوخي إلنا كنري أويلي زحاسب بوينيو موتي قمقامكا بتعمل سبوقيو أبز متص نتم عبالتات النارين أخ نكتاتلو زلنايو إبل داويت مرحبا درو يا ثانك يو هو نتابع حكي اسبوع لنا مع التيزي مجلسات بتاعمي دس زبليو قلنا مدام زي انت هنقبرو لخا ازغير حق زنا انا مجمريا ابطاناي زنبرت ناي ابزاز ገዛ ዘለና ሳይ 10 ሓደ نكون ኣለና ሞኒ እንታይ ይባል ነሁን እስከ ንሕና ንጀምሮ ክባል كلسي انا بخنታይ ወሲድያ መልሲ ንሕና እስከ ፀበቕናሲ ብዕምቆት ንራዓዳ ንንሕድና ወሲድያ እምበር ንሕና عليتي خنكون شماغله خنكون قلمله يده هيكون وسيله ግን نحناسي اتليست كنقرارب كنخل نحناسي تاي بحال نغبر تاي عقباي دمطاز نبره بقومه وسيله يعني كالايتي تاي بحال بحبار مقلاس ወይ ካ بحبار ኮይና هنقالس اي نخلين نا قلمله بحال ነገር بحبار زين قال سلو مخنيات يلن እንታይ ማለት በሐባር ምንቀላስ ኮኒ ልክ እዚህ ይንገውረ ዘለናኮ ንሲዩ ወፈራይና ሰሪሕና قدم حج كمان تقالسخن قالسخ كمان بوفراينا تقالسنا ولا سيلنا بالناي ديمقراسي بجلجل نبل دامبر وفراي تسوي كا وفرا زبلص ديمقراسي خالي يله انت عدي حدا شجر تقاطما كله شماغلا عدن تعدى اكيبو ኣብ ሓደ ከም ዘለው የዘራርዎም ሞን ጥቅሞም ናይ ሓደ ምዃኑ ምስፈለቱ እንደገና ድማ ኣብ ምንታይ እቶም ሞን ኣብ ባይቶ እትዮ ኣዛትዮ ካሽግሮም ከም ዝፈትሑ ይገብር ማለት እዩ ስለዚ ኣተፈላለየ ታይባል ኮምታት ክልህሎና ታይባል ገብር ግን ኣነ ሓንቲ ኩላና حصار قبل داويتهم حتى كعصران كلنا 3 ساعات كعصوايلسي اي قالكم لا كعصران كان حكم ردو دلنا نحنا زلنايو مزنا عالم قداي كنوادادرو كلنا سي نحنا كو ابزي نبوري نادر نا ارترا قداي سي ابزي نبور كناتات يدرو كامنتاي جيب جمرنا سكا ولاتي دوب حنصص زيدلي سلامنا حزبي هاي بالك يجبر زيدلي እንደገና ቋም ክገብር ወይ ከዓ ተኾነ ነገር ክገብር ዘይደሊ ንዘሎ ጸጋታት ትሕተ ምድሪ ኹን ልዕለ ምድሪ ዘሎ ጸጋታት ዘጥፍእ ህዝቢ ዘጥፍእ ባዕሉ ዝተመረፀ ፕሬዝደንት እሞ ከማን ናይ ፕሬዝደንት ዕድሚ ወዲዮ ከማን እንደገና ካሊ ዕድል ዘይሃበ ዘይሕጋዊ መንግስቲ ወይ ከዓ ዘይሕጋዊ ስርዓት
أجواب يدلنا حزبنا أب حما كناتات يدلو ذاك نزت هذا درايسي هاجر نسأوت يعني علنة وسيدات بحالسي نسراسان 4 عمت نسراسان 5 عمت بزي قوام بزي حقي بمعالتاوي تزازات خيد هجسيسي إذا آسي هاجر كتبهال دو تخل إذا خا بفلات استجبره بأو بززلو سلاينا مز سلاينا خم تعنتو يزولكو أكل تتفعل على استراتيجي نازلنا نحنا هاجراو استراتيجي حزباو استراتيجي هاجراو استراتيجي كله كله نسوقن هاجر ناي مصناتن هاجر ناي مدرقاسن حزبي ناي مصناتن علامة دلو استراتيجي دلو سيدنا احنا استراتيجيكاو لنا مز هاجرنا زلو نحنا ابز ساعات زي يتوب زلنا ابز السدت زلنا بحاجه ديمقراطياوي اسرح اجاب كله زنبالينا خلونا خدي على حدا مسينا هيجي نحنا نقابا زودواتك خنعد ما قال مرتي تعدي ما تقبلن حلافنتن يفلطا يفلطا 10 غزي تايبال كنقبرنا يكوننا تاساتن كابانا لعل زنقحان سلفتات زبصحان نحنا اكو حفاشنا تاساتن نزقابا عدمي يسددلن كم تاعنتو بيزبال نبره دغنا يسددلن صبو تمصا صبوي كابا حليف كم زي مصا فلوتيو إلا كلاشين حزنا دفينا بحيل نعو تأكو خنبلهم تزيكوين هذي تصبيتي كاب تصباينت من زي وصو خوينم تايبار نقبر جيم تحفاش اب ساعات زي بسحاتي وكلنو خراج زخللو اجاوات كخلالو نحنا ابني نور ينازلنا كنا هناسي ريخم دو تفوتو داويت مزاز نحنا سي نصانتنا امصينا رجغننت كنعقبوا ايكالنا ذيكالنا هزبينا نعو طرح نحميو شزي ابزيتات انت حسبنا زحاشه الى نخبر طاحي نحنا هنا سي اب عالم زي ترى زي نور كناتاتنا دلنا اب زي نور كناتات شزي اذا كناتات زي كنقلصو خنكلالنا كنردو خنكلالنا مون زدما ابت نور نمصو متعقاف يزدنا نقابا صح نقول هاجرنا مسحازنا خان بلنا تاي بحالاتنا وطينا انا كل مرات دخل مالتي بزيا ودي لهم الامين انا خعبر طرح الامين ناتي كوا مستناي ردازجي زبلا نعا كسرنعا إساس هو حتصير ملختي يا حبيبي هو أصوان دحري عطات لزغون كوا هو تانا ردازجي إساس بوكلنا يو لسرح زلو قمون أبي 100% sure اتينا السعودية تفرارمون اتم بوكلنا على أمريكا فقط توهيوان أبو خوينام كراخبو جرين لايت توهبن نساتين زكايدو إذا ناي دبي ناي عرب إماراتي أب تشمخ تحزدو أب قلق تحزدو نمنا تحزدو دلا إن إسرائيل إن أمريكا تحزدو تجنزبن كأهم جيرن بعد يشرحوه ناتنا يكونه نات حزبي كونه نحزبي دبي كونه ولا نحزبي سعودية كونه تي جنزب نايب على ترامب نايب على نايتم حالة من قصتي إذا كا نراشات تخلي من أمريكا تتمثل فقط ناي نايتم دو كلنا أمريكا تزيكوينو قالوا الحنتي جيسس كي دخون ذكر عمتنا بعض كذاف غير جيسس النبرة قومي otherwise وعلم حجرهم كلت يوم أبين إساسم كابتي ناي أمريكا ويكا ناي تخصي ناتي توكلهم وزغلو كابو خوت خمدي يقولوا إذن كل جيزي خنقوا ما سعول لنا السمس نقبرت راح نخا نعاتهم نتهزبي كاب تحتيهم أو تينا
ربحو خك على سكم زي لوخن قبران خير بحالا بقى تعصرنا زبل خاب ترفي إساس ديكتاتور أيكونا تايدا تلا آخناي بوكلنا سر حمد لله تلا آخنا أمريكا إسرائيلي بقى إنا نبلا تبا حرس لم تايدي سر عند أمريكا حلو يتوهيدو تم أبو زنك أساسو مع تمكاني نجزيو حلو تقول له حزب خاني اتي كززكا الجيركا نتي الززكا ندفع كهاني نتعدي نابتن احنا ندلو نابو تمسح ስለዚህ ጸረ ሰውራ ይነራ ካብ ቀደም ጸረ ሰውራውን ቀደም ተዋሂባት ነራ ብዕድል ዲያ ዋላስ አጽኒዖም ደም ሂቦሞ ግን ኣብ ተግባር ጸረ ሃገር ጸረ ህዝቢ ኤርትራ ስለዝኾነ ዲክቴተር ኣይኮነን ዲክቴተር በልዒ ደብላዓካ እዩ ስለዚ ከማ ኢለ ዓፅዋ thank you so much ጽቡቅ ጌርካ ገሊፅካ ኣለኻ ረዳዝጊ and I appreciate you thank you thank you والامين ما كل شعب طعنا خلو كان مني نالومي مدبنا ابزن فصم لنا خبرات تخاتلتي ابزن مسق ساعد راخب دحنكنيو زخري كبري نتوم من تانا زحلفو جيغانو سوات يخون